السلام عليكم الزول الفلاوان، الحمد لله راكم كاع بخير. 4 مليون جزائريين في 48 ولاية، جزائريين تاع الجالية 7 ملايين، يعطيهم الصحة وبارك الله فيكم كاع. بون، سمعتوا واش قال السفير الفرنسي سبق اللي كان في فرنسا، اللي كان مدير تاع مخابرات حتى 2017، اللي كان يداوي في فخامة الرئيس في مستشفى عسكري في باريس فال دو غراس. سمعتوا واش قال عليه؟ قال باللي بوتفليقة اي دون ان ايتا دو موميفيكاسيون. تعرفوا موميفيكاسيون كيما فرعون، على بالكم بلي كيما مات فرعون قلعوا له كلشي من الداخل، بقى تيدثى برك وداروا فيه دوروا عليه الضراب الضراب برك. هذه هي لا موميفيكاسيون كيما راكم تشوفوا، فوالا كيف فوالا، هذه هي لا موميفيكاسيون. قبر كيما هاك ويديروا فيها كيما هاك اوب يدخلوه، هذه هي لا موميفيكاسيون كيما فرعون. يعني هذا بوتفليقة اللي يعبد فرنسا، هذا الديكتاتوري تاع بوتفليقة اللي يعبد فرنسا واللي ما يبغيش يداوي روحه في الجزائر، يعني 20 سنة في الجزائر ميم با كابابل، يعني يصنع يخدم سبيطار يداوي فيه. هو يبغي فرنسا يموت عليها، على بالكم كيما لا مافيا تاع 40 سنة تموت على فرنسا، تموت عليها. واحد عنده حمى يروح يقبض الطيارة يغلجي غي باطل ويجي يداوي روحه هنايا، فوالا يبا يعطيلو كاشي ولا سبيرين ولا دولي بخان، على بالكم هكا كيف فهموا. يعني هذه الديكتاتورية ومافيا تاع 40 سراق راهي تحت الحماية اندر فرنش بروتكشن، حماية تاع فرنسا. تاع دوكا فرنسا على بالكم بلي عندها كاع الاسرار تاع هذو لا مافيا هذو، باسكو اي واحد يبغي يداوي روحو يجي هنايا مستشفى عسكري، اي واحد يبغي يسرق دراهم يخبيهم هنايا في باريس كيما عمر حبور كيما شاكيب خليل كيما وتقدور كيما قاعد الجماعة هذه. يعني فرنسا على بالها بكل شيء، شفتوا هذا المدير تاع المخابرات هذا ضرك رايك شف فيهم، رايك شف فيهم في الكتاب اللي خرجوا، رايك شف فيهم في الندوة الصحفية اللي دار هنايا مع الجمعية تاع الصحفيين تاع الدبلوماسية. يعني دوكا هذا فخامته هذا اللي كان يخبي دراهم في سويسرا من 65 اللي داو يروحوا في المستشفى عسكري في فالدوغا، دروك راه مكشوف، راه مكشوف، حرقوا كي هو كي عائلته كي جماعات على مافيا تاع 40 سراق. وعلى بالكم هذه لا مافيا تاع 40 سراق تبغي بزاف لي شانزيليزي، تموت عليها كيما هنايا سلال سراق تاع سلال مع وليده مع بنته ومع هذيك جماعة. فوالا رانا في شانزيليزي، هذه هي الدار تاع لا مافيا، الدار تاع لا مافيا. بون على بالكم باللي فوالا راكم نوريكم لي شانزيليزي، بالكم عيطة ما شفتوهاش. فوالا هذه هي فرنسا اللي راهي دوكا تكشف في لا مافيا تاع 40 سراق. وحتى على بالكم باللي حتى واحد ما يقدرش يكذبوا هذا المدير تاع المخابرات، باسكو فخامة الرئيس سي عبد العزيز بوتفليقة راح يداوي عنده من 2005، هو يداوي عنده يداوي عنده يداوي عنده، دروك راه يكشف فيهم الله يحفظ استر. فوالا شانزيليزي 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 97 مانيفيستاسيون ضد الفساد ضد هذه راه ما فيها 40 سراق، راه ما سي فخامة الرئيس سي عبد العزيز بوتفليقة ولا مافيا تاع 40 سراق. راني تقلقوا لا بوليس اليوم. هلا الرسالة تاعي تاع اليوم قبل نبداو هذه مظاهرة سلمية ديمقراطية حضارية، على بالكم باللي عندنا 20 سنة حنا صابرين، حنا صابرين بزاف على بالكم. الحمد لله رب العالمين تانا الصبر كاع، ما تقلقوش على بالكم. On n'est pas pressé, on est très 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 patient. Très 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 patient. Allez, belkoum. Allez, belkoum. Dernier de foot. La vie passe très très vite. Lazem mouhad me yabitch had el dernier hadi. Allez, belkoum. Lazem mouhad me yabitch had el madda. Lazem mouhad yitkel ala rabbi subhanou. Ou yistahfad ala aïltou, ou yistahfad ala bladou. Ou hadi la mafia hadi maddoumch. Faroun, faroun chal gad. فرعون معايا يخبي روحه تحت الارض، راكم تشوفوا راكم تسمعوا معايا يخبي روحه تحت الارض
3000 سنة سنوات هو يخبي روحه تحت الأرض حتى كشفوه وخرجوه. على بالكم فرعون خرجوا من تحت الأرض ودروك دارون في متحف لكم سمعوا رمسيس دو فرعون خرجوا من تحت الأرض ومخبي روحه 3000 سنوات ودوكا راه في المتحف. هذه راه مافيا راه لا كيف كيف نديروها في متحف وغادي نفهمكم ان شاء الله كي تكون في المغرب. لو كان ما يطردونيش كما طردوني لو 8 فيفري من تونس على بالكم بلي علاقات بين الجزائر والمغرب يتفاهموا تري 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 بيان. كل يوم كان زوج طيارات اير الجيري ورويال ماروك الجي كازا كازا الجي يتفاهموا تري تري بيان يديروا كيف في رحبه يديروا لا كوكايين في رحبه وعلى بالكم شنو كاين ثاني ضربات لا كوكايين سمعتوا بها بلا ما نقول لكم حتى حاجه. دونك هذه لا مافيا اي والله ما كي قاعده شحال قودي شحال 20 سنه زياده 40 60 فرنسا 132 سنه وهي تسرق في الجزائر وانتم راكم فادي تسرقوا من 62 يعني 66 سنه وانتم راكم تسرقوا في الشعب الجزائري ما عندكم اوكي ليميت حتى حدود يعني داكلو داكلو عليكم السلام واش راكم شنو بوغ توا مرحبا بك بيان فيني خويا والله شنو بيان صباح الحمد لله والله الحمد لله على هنيك واش هذا بي تي فيديو سي سي جونتي لا تي اون ديريكت بونجور جناب اه وي صافا بيان فوالا على ان تي ميساج اوز الجزائريان اون ديريكت لا با فيف لالجيري هي الجزائر يعطيك الصحه خويا والله شنو جو ريغارد سوفون تي فيديو سور انترنيت بس صافي كي جي خويا جي في كو فيني اوجوردي اكزاكتومون اي با اون اي جوست لا كوتي لا فوالا فوالا سا ايش مع ما بتيت فامي اه داكور السلام عليكم سي بروميير سافا سي بيان باسي سي الحمد لله ان شاء الله خير الو خويا بيان سور افيك غون بليزير خويا كونتونت دافوار رونكونتي ميرسي بوكو سي ريسيبروك اي سي بارتاجي يعطيك الصحه ان شاء الله دو بون ان شاء الله توس انصام يد في اليد عليكم السلام صحيتو في الامان السلام عليكم فوالا ترجعوا لا مافيا هذه. Donc aujourd'hui nous avons beaucoup de policiers. Qu'est-ce qui se passe? اليوم كيما وقت سعيد انا مش عارف شكلهم شكلنا اليوم. Bonjour monsieur. Il y a beaucoup de policiers aujourd'hui, c'est une raison particulière? Oui, c'est comme d'habitude, monsieur. Ah d'accord, ok. Parce que d'habitude, il y a juste un fourgon, c'est tout. Oui, ça veut dire. Ok, merci monsieur, bon courage. Oh, il y a beaucoup de bzef, il y a. Al-Koua, il y a, Al-Koua. Bonjour monsieur, comment allez-vous? Très bien, merci. Je vous attrape avant que vous... Avant que ça commence, oui, très bien, je vois qu'il y a beaucoup aujourd'hui. C'est une seule voiture, une seule voiture. Allez, comme ça là, franchement, là. Quelle est la baisse? Alain, vous, dès que vous dites que vous avez pris panne, t'as tout le monde en panne, vous êtes là. Ça va chier. La baisse, rien. Alhamdulillah. Vous avez dit, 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 vous avez انا استاذ والله يبارك الله غبيه بزاف في البلاد هذا هو المشكل بلادنا مليحه بزاف الحمد لله كيما هذا ولا شنو نقول اه ايش قاعد الله يرحمه مسكين كارثه كبيره بزاف على بالي شوف دو موندات دي مغايا تكبح وصايع لا على سنة دولة كيما تاع اليهود كيما تاع اليهود ليش ما هذه سيبوها الجاهلية حنا في عودات الجاهلية الشعب مازال كاين الفنان الدنيا ودولهم حملة ودعبس قاعد كيما الحركة تاع بكري فريد الساكيام انا بدوت الاستاذ ياك قاعد في البلاد وخدمت قلت لهم ساكيام موندا يدير جي ندير لازي لنا نورمال لا ان شاء الله نبقوا في البلاد ان شاء الله هذه ان شاء الله الله يعاونك في الامان صحيتو وي باردون فورمري ا فو ديكلاراسيون وي Vous avez des inquiétudes particulières suite aux déclarations d'ambassadeur de France? Ah d'accord, ok très bien. Merci beaucoup, on est là. Service Fahed. Salam alaikum. Azul, wa shalakum.
تعرف الورشين ولا ما تعرفهمش؟ بيان سور ايه ولاد الحمى الله يبارك ارمون شلد الله يبارك راك بخير بخير هيا والله الحمد لله انتم والله رحمه ربي بارك الله فيكم صافي بليزير بيان سور افيك بليزير كان صوروا في رحبه اسي فارس ها اهلا سي فارس هاو جبتك هاو جبتك هاو جبت جيرانك هاو هنا جيرانك الله يبارك شوف ولي الصافي سيدي السلام عليكم اهلا بالبلاد صحيتي رايا اروح اروح الحمد لله شوف كاع ولاد الجزائر كاع خوتنا الحمد لله دير زوج ولا ثلاثه دير زوج ولا راهم يشوفوك من البلاد دون دير الحمد لله السلام عليكم الزول تهلا في روحكم اهلا هذا الخير غيا الحمد لله واش راك يا شيخ خير غيا كي راكم دايرين صافا شويه صافا خير الحمد لله يعطيكم الصحة عليك بليزير عليك بليزير هيا مع فخامة الرئيس اهلا واش راكي حجة لاباس بخير هيا صافا شوية بخير عليك غون بليزير هيا نبدا بها اخونا يبارك لك صحيت هاك بطلع مع الحاجة هادو لا فامي بنات بلادي بنات بويرة هاو جاو هذاك الشهر خير بنات صافي بليزير بيان سور افيك غون بليزير اتوني بالحاجة معليش هذيك الله هيا بسم الله هيا لا لا راه قوي دوبو هيا دوبو هيا بزاف دير فوتو دير انوزي كو سون بروفي كون بروفي هيا بسم الله اصلا شوف اصلا يصور معاها اصلا في جزائر اليوم هيا هيا نروحو باساج باساج نروحو عليها نروحو صافا شوية هذه مرة مليحة الحمد لله الحمد لله ألوغي بونجور تروا صحيت الزول الزول الأول واش راك سي سفيان بخير غايا الحمد لله الزول أتاشوف فخاماته دابا نبدا مع فخاماته فخاماته فوالا فخاماته ديكتاتوري فوالا فوالا هو يبغي فرنسا رانا جبناه لفرنسا مع لا بوليس هاكم تشوفوا هذه اندر فرنش بروتكشن يعني تحت الحمايه الفرنسيه فوالا هاكم تشوفوا جو بزاف لا بوليس اليوم ها اليوم راهي لا بوليس تعصح اليوم ها مبعوثين سيغ سيغ صحيتو السلام عليكم الزول في اللوان صافي بليزير رانا تشوفوا فيكم اليوم في الشونزيليزي صافي لونتون شونزيليزي تاع سلال دروك راه تاع فخاماته تقدر تاع شكيب خليل تاع فريد بجاوي ياس وكاع جماعة تاع ربيع السراق هذي راهم يسدوا في البلاد راهم يسرقوا في البلاد اي نوتخ ميسيون اون تونك الجيريان En tant que membre de la communauté algérienne, c'est de dire la vérité. Nous voulons ça. Wahed Serra, vous le halou, vous le halou. Serra. Voilà, Serra. Voilà, on va le faire. Serra, ta fachamatou raïs. Les. Majlis Mouhassaba Jazairi. Fit Mania Out, 1983. Kishfou. Billy Hadel Eid Sed, Srak, 7 milliards. سنتيم جزائرية للشعب الجزائري الخزينة الجزائرية يعني ما راناش نتفاهموا فيه ما راناش نقولوا حاجة يعني خاطئة هذا الإنسان سرق البلاد من 65 حتى 78 ومن بعد الجماعة تاعو تاع 40 سراق راه دات ثاني راه يتسرق في الجزائر راكم تشوفوا راه تحت الحماية تاع فرنسا راكم تشوفوا هنايا العلن تاع فرنسا راكم تشوفوا لابوليس صافي لابوليس تشوفوا لابوليس بزاف كيما يعني هذا هو البرهان هذا هو البرهان باللي ما عجبوكش الحال باللي عندنا رخصه تاع فرنسا اللي عبدها وعلى بالكم باللي هذا الرئيس تاعنا يبغي يداوي روحو في فرنسا وشوفوا واش قال السفير اسمح تاع فرنسا في الجزائر والمدير تاع المخابرات قال باللي هذا فخامة الرئيس وعائلة تاعوه سراقين باش انا نقولها يعطيك الصحة مدير تاع المخابرات تاع فرنسا اللي كان يستقبلوه في
مستشفى فالدوغراس على بالكم على فالدوغراس مستشفى عسكري وهذا بارجولي هو اللي كان يتكلف هذا المستشفى دونك اون فوا بيان افيك لي ديكلاراسيون de l'ancien directeur de la TGSE, c'est-à-dire le DRS, ta France, Belli, Donka, Hadia la mafia, Kishmet. Voilà, c'est fini. Donc maintenant, comment vont-ils faire? Comment vont-ils faire pour sortir de cette situation très compliquée? Nous avons donc une mafia, des 40 voleurs, avec à leur tête le président Bouteflika, qui vole l'Algérie depuis 1965. Et qui était jusqu'à maintenant sous la protection de la France, maintenant la France est en train de tourner le dos à cette mafia. Donc comment vont-ils gérer? Comment vont-ils gérer la nouvelle situation à l'approche du cinquième mandat? Alors que les choses soient claires, faites faire doubler. انا فخامته لو كان يبغي يترشح سابديرونج با دي تو باسكو الدستور الجزائري يعني يساعد اي واحد يترشح للانتخابات ولكن كي يبغي يترشح لازم نكشفوه لازم نقولوا الصح الشعب الجزائري واش دار فخامته الرئيس كرئيس الجمهوريه وكوزير الخارجيه سرق الجزائر سرق الشعب الجزائري اي يفول لو دير à l'ensemble de la communauté nationale et à l'ensemble de la communauté internationale que le président M. Bouteflika est non seulement un voleur mais aussi un dictateur. Et Inch'Allah, il a compris 88 prisons, il faut qu'il aille en prison dans celle qu'il a construite lui-même depuis 1999. Car dans tous les pays du monde, quand quelqu'un vole l'argent de l'État, il doit être jugé, condamné et emprisonné. Et surtout, être validé dans l'histoire nationale et internationale comme un voleur et un dictateur. Voilà notre mission. Donc aujourd'hui, vous voyez, il y a un portrait de Fakhamato. Et lorsqu'il va se présenter, il y aura 1000 portraits de Fakhamato, le dictateur et voleur, sur les Champs-Élysées. Car il adore la France et la mafia algérienne adore la France. Et c'est en France et dans le monde entier, et notamment à New York, devant l'ONU, que nous allons dire à la terre entière que Fakhamato Bouteflika est non seulement un voleur, mais un dictateur. Et vous avez ma parole. Vous avez ma parole que je ferai ce que je dis avec tous les militants algériens épris de vérité et épris de justice. Car on ne peut pas continuer dans un pays géré par un voleur comme Otkator, qui a trahi l'armée algérienne, qui a volé l'armée algérienne, qui a volé la Sonatrach et qui aujourd'hui se trouve à la tête d'une fortune de 40 milliards de dollars. C'est la fortune annuelle de la Sonatrach. Comment ce voleur et ce dictateur de Fakhamato Bouteflika a pu nommer un voleur et un traître comme Otkator qui a trahi l'armée algérienne et qui a été jugé par l'armée algérienne en 2007 pour divulgation d'informations classées secret défense. C'est une honte et c'est la démonstration que Fakhamato est un voleur international. Et j'étais à Milan le 19 septembre à l'occasion du verdict coup de fil Mahkamat à Milano 19 septembre alors qu'Aviette Al-Fassad t'as Béjaoui t'as Shakib Khalil t'as Omar Khabour à la Barcoubelli il n'y avait aucun journaliste algérien mais qu'elle a été sahafi jazairi pour tout ce qui est Aviette قضية جزائرية بين الجزائر وطاليان مكن حتى صحفي جزائري مكن حتى مواطن جزائري انا برك جزائري اللي كنت في محكمة ميلانو 19 سبتمبر وشوفوا المافيا تاع طاليان شحال تفاهم على المافيا تاع الجزائر لا مافيا ايطاليان سونتون تري تري بيان افيك لا مافيا الجزائريان ني لو بريزيدون دو لا سوسيتي ايطاليان دو بترول ني l'ancien ministre de l'énergie, Shakib Khalil, n'ont été poursuivis. Yani, Shakib Khalil a été pifi italienne, la mafia italienne. Au fil du Jazeera, Nederou Louwelo, Ouali Srak Jazeera, Ouali Bet, Zoujmlaïr Dorar,
فريد بجاوي بعين عد بهم البورصة هو اللي طالوا يعني مسؤولية باه يديغوسي مع الطاليان وباه يبيعوا الغاز على الجزائر وهو هذا شكيب خليل سراق فولور انترناشونال اللي مد 75% من حاسيب بركين شركة طاليانية إيني وفي هذاك الوقت 2008 دونك سيتا 2008 شكون اللي كان الوزير الأول شكون اللي كان الوزير الأول سي أحمد ويحيى سيتي سي أحمد ويحيى كي تي بروميي مينيستر إي كي أ سينيي بور كو لو فولور شكيب خليل فوند بور أون بوشي دو بوان 75% du gisement énorme de Hassi Berkine. Donc on voit bien la complicité entre Fakhamatou, qui était président algérien en 2008, qui avait toute sa santé, entre Ahmed Ouyahia, qui était premier ministre, entre Chakib Khalil, qui était ministre de l'énergie, et la mafia algérienne. Tous ces gens sont des traîtres. Tous ces gens ont trahi l'Algérie et ont trahi la confiance et ont trahi la confiance du peuple algérien. Et cela, on ne peut pas l'accepter. On ne peut pas accepter aujourd'hui d'être gouverné par des traîtres, par des vendus, par des voleurs. Laisse Rami Khadrou fil Jazair. Ou laisse Rami Sarkou fil Jazair. Ou Chab Tana Miskin Rakhaïf. Chab Tana Miskin Rami Khaoufou Fir. Malhaps. Lazem Al-Khaoufouch Malhaps. Il ne faut pas avoir peur de la prison. Il ne faut pas avoir peur de la mort. Car nous sommes des musulmans. لازم نخافوا من ربي سبحانه برك nous devons avoir peur que de Dieu le tout puissant et pas des hommes qui trahissent le pays qui trahissent le peuple et par des hommes qui volent le pays et qui volent le peuple على هذا الشيء لو كان فخامته بغى يترشح بصحته ولكن نكشفوه في العالم كامل نكشفوه باسكو العدالة الجزائرية كشفته في 83 وقالت بالدليل باللي فخمته الرئيس هو سرق 6 ملايير سنتيم من الخزينة الجزائرية ولا هذا هي الرسالة تاع اليوم وكل سمانة ان شاء الله كل سبت نكشفوا هذا النظام فاسد نكشفوا هذه المافيا والعالم كامل يسمع بها باللي هذو الناس اللي راهم تحت الحماية الفرنسية ما قبلوهمش بيحكموا بلاد الشهداء بلاد الدم الشهداء واليوم راكم تشوفوا لا كوكايين الكوليرا الفساد ما خلوا فيها والو هذه البلاد باسكو هذو الناس ما يخافوش من ربي ما يعبدوش من ربي هذو الناس فاسدين والجزائر تاع 2018 ما تقبلش هذو الفاسدين فوالا مرحبا بكم اللي بغي يهضر يتفضل هنا مع الميكرو وبارك الله فيكم اتفضلي لا فرانس سيليب بنسوي هو يحيى سي تات تسكت وانا نسكت تو تي ايموشن تي وانا سقسيلب يعطيك الصحه الحاجه بارك الله فيك لي بغي يهضر يتفضل بونجور ا tout le monde donc moi personnellement si je suis là c'est juste pour dire non au cinquième mandat parce que je pense que les Algériens صحيتو السلام عليكم صباحكم بخير لاباس خيا الحمد لله صافي بليزير اي مرحبا بكم صحيتو الله يبارك مرحبا بك خويا مرحبا بكم Un cinquième mandat. En plus, je veux vous parler de l'économie. Ce monsieur, quand il est arrivé en 1999, l'Algérie, elle dépendait des hydrocarbures, c'est-à-dire les PIB à 98% des hydrocarbures. 20 ans après, mesdames et messieurs, on se retrouve à zéro, au même niveau économique, avec aucune source économique, à part la source principale, c'est la source des hydrocarbures. C'est-à-dire, ce monsieur n'a jamais diversifié l'économie algérienne. Ça veut dire qu'on dépend d'une seule source, c'est la source des hydrocarbures. Donc, qu'est-ce qu'il a fait pour l'Algérie? Qu'est-ce qu'il a fait pour les Algériens depuis 20 ans? Absolument rien du tout. Nous, par exemple, personnellement, je suis dans une association des disparus. Ça fait 20 ans qu'on se bat avec ce pouvoir pour savoir qu'est-ce qui s'est passé avec les 20 000, certains disent même 30 000 disparus.
Donc, mesdames et messieurs, il faut être vigilant, refuser le cinquième mandat, parce que l'Algérie, elle est dans une situation très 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 grave, économiquement, politiquement, socialement, elle est au bord de l'explosion. C'est vrai, comme il a dit M. Rachid, que le peuple a peur. Mais jusqu'à quand le peuple a peur? Moi, ça me rappelle la fameuse phrase de Tahar Jaoud, Rabbi Rahmou. Il l'a dit, et finalement il est mort, il a dit, bon, si je parle, je meurs. Si je parle pas, je meurs. Alors je parle et je meurs. Donc jusqu'à quand le peuple, il reste comme ça? Il reste sans rien dire. Il est temps de faire changer ce pouvoir illégitime. En plus, ce monsieur que vous voyez ici, les personnes qui connaissent son histoire, je peux vous parler, je vais vous donner 2-3 minutes sur ce monsieur. Il a participé à l'assassinat de monsieur Abar Ramadan en 1957, le 27 décembre 1957, à Oujda, à Tétouan. Il était un des acteurs de l'assassinat de monsieur Abar Ramadan. Il a participé au coup d'état du GPRA, le gouvernement provisoire algérien, en 1962. Il a participé aussi au coup d'état contre Bembella. Il était du côté des Boumedienne. Et puis, certains disent même qu'il a participé à l'assassinat de Boumedienne, parce qu'aujourd'hui, quand même, on a des informations que Boumedienne a été assassiné, empoisonné, mais Bouteflika était aussi complice. En plus, ce monsieur, comme je vous ai dit, il a participé dans tout le malheur. Et quand il est arrivé en 99, il n'a absolument rien fait pour les Algériens et pour l'économie algérienne. Et en plus, il a fait l'amnistie avec les terroristes. Il ne faut pas oublier, c'est celui qui a fait l'amnistie avec les terroristes. C'est lui qui indemnise aujourd'hui les terroristes, les personnes qui ont participé à assassiner les Algériens, les pauvres peuples. Et ce monsieur les a indemnisés. Aujourd'hui, on a des terroristes qui sont payés. Ils ont une indemnisation de la part de l'État. Et ce monsieur, il est complice dans tout ça. Donc, soyez vigilants par rapport à ce qui se passe en Algérie, sans parler des changements qui ont été changés. Tout l'état-major de l'armée nationale a été changé, tous les hauts fonctionnaires ont été changés, c'est très très grave, et on a un des généraux qui est là, qui s'appelle, je ne sais pas si les personnes qui connaissent, Saïd Bey, il était le chef de région de la deuxième région, Aïd Nahia Tania, les gens qui connaissent la deuxième région militaire, c'est une des plus grandes régions militaires après la première région militaire. Aujourd'hui, il est en France. Jamais ça s'est produit dans l'histoire de l'Algérie. Un général, un major, il fuit l'Algérie pour venir en France. En plus, il était un des piliers de l'armée nationale. Tout ça, ça s'est passé en douceur. Donc, soyez vigilants, parce qu'il y a des choses qui se préparent en Algérie. Moi, je peux dire, c'est des choses très, très graves qui se préparent en Algérie. Il est temps que le peuple bouge. Il est temps que le peuple prenne le pouvoir avant que ça soit trop tard. Parce que, franchement, le peuple en a marre de ce pouvoir illégitime. Parce que je vous dis, c'est un pouvoir illégitime. Parce que c'est un monsieur qui a changé la constitution algérienne. Car la constitution algérienne, elle supprime que 2 mandats, on n'a pas le droit de faire plus que 2 mandats. Ce monsieur a changé la constitution sur mesure pour qu'il puisse faire un 3e mandat et un 4e mandat. Et maintenant, on le prépare pour un 5e mandat. Franchement, c'est très très grave. Malgré sa santé, qu'il est invalide à 100%, les bouddhistes derrière le préparent pour un 5e mandat. Et vous savez bien pourquoi? Pour leur intérêt personnel, pour qu'ils restent au pouvoir, en train de pomper l'argent des contribuables, en train de détourner l'argent du peuple, et en train de vendre les sociétés nationales. Et toutes les sociétés nationales aujourd'hui sont vendues à des sociétés extérieures. Et d'où on a un chômage qui dépasse les 50% d'Algériens qui sont au chômage. Je dirais, moi, c'est très très grave. Vous, le peuple algérien, vous êtes dans l'obligation de se réveiller, de prendre le pouvoir et d'arracher le pouvoir à ce pouvoir illégitime, à ces assassins, à ces criminels, à ce pouvoir qui n'est pas reconnu même au niveau international, parce que dernièrement, il y a eu une réunion à l'ONU. Tous les pays ont présenté leur président, sauf l'Algérie. On a envoyé un représentant soi-disant de la République, mais on n'a plus de représentant de la République algérienne. Je dirais, c'est une honte pour l'Algérie.
ولاد الجزائر ولا لا؟ ما شاء الله شافوا بيزنس تحية سطيف يا محنا وزعاف تعرف بكم يا ولاد سطيف بارك الله فيكم للزوميا للزوميا سطيف يا واش هاد الخير مرحبا بكم بخير غايا الحمد لله والله صافي بليزير كي تشوفوا الريحة تاع البلاد هنايا يا اهلا بخير غايا الحمد لله والله تخي بيان يعطيكم الصحة صافي بليزير اروح مرحبا بكم اروحوا حتى واحد ما يهضر معكم اروح يا رشيد يعطيك الصحة خويا بارك الله فيك صحيح يا صحيح Mais sans autorisation, vous savez bien qu'il y a un décret qui a été voté par les ministres, un décret gouvernemental, l'interdiction de manifester dans toutes les villes en Algérie. Donc ça devient une interdiction de manifester. Celui qui va manifester sans autorisation, il va être arrêté par la police nationale et on connaît la suite. Donc vous les Algériens qui nous regardent sur Facebook, si vous voulez qu'on vienne manifester avec vous, ramenez des autorisations de manifester. Moi je serai le premier à venir à Alger ou à Annaba ou où vous voulez pour manifester avec vous. Mais sans autorisation, on ne va pas manifester parce que quand même, il y a des lois, il y a un décret qui interdit tout rassemblement à Alger ou dans des grandes villes sous prétexte trouble à l'ordre public ou atteinte à la sûreté de l'État. Moi, je ne vois pas ici en France, on est en train de manifester, il n'y a pas de trouble à l'ordre public, il n'y a pas atteinte à la sûreté de l'État. On est des gens civilisés, on est des gens respectueux, on est des gens démocrates, on est des gens qui respectent la loi dans l'importance quel le pays. Donc ne trouvez pas un prétexte comme quoi on ne veut pas venir à Alger ou en Algérie. Nous, on vient, mais on vient au nom de la loi. On ne va pas y aller manifester quand on se fait embarquer au commissariat. Moi, je connais la loi algérienne et je connais comment ça se passe en Algérie. Donc je vous remercie de m'avoir donné la parole et je souhaite bon courage à tout le monde. Barakallah ou fik oustad, yatek saha. Oui madame, va t'fadli. La la hadri hadri, qui on dirait, hadri ala rahek. Parce que fakhamatou rahi rouh l'odu, qui maha. Azul fil lawan. Vous allez transmettre, je voulais votre livre en français. Oui, dans un mois, inshallah. Dans un mois, vous allez traduire. Voilà, en français, on arrive. Dans un mois, inshallah. Ma cousine, elle m'a dit qu'elle n'a pas entendu ma phrase. Alors je réitère ma phrase. Vas-y. J'ai dit Ahmed Douihia, qu'est-ce qu'il avait dit en direct de la télé? Il a dit tête scout ou non scout. Donc toi tu te tais et moi je me tais. Voilà, là maintenant elle a entendu ma cousine. Il y a tek saha barakallahu fik el hadja. Il y a tek saha. Donc les bri yadir tfadal marhaba bikoum ga. Allah haram ma tchmouch marhaba bikoum. Voilà, il faut pas être timide. Les bri yadir tfadal, ma tkhafou ma walou, khafou de Rabbi subhanahu wa ta'ala. Voilà, ceux qui veulent s'exprimer, il faut de l'eau. Attends, chouffou Fakhamatou, haka, garde les chouffou. Voilà, Fakhamatou, il brille français, donc français, garde chouffou, qui est Fakhamatou. Voilà, Sahid, comment ça va? Vous allez bien? Voilà, Fakhamatou, il brille les Champs-Élysées, Fakhamatou, il brille Val de Grâce. Haka gagne la chouffo. Djibo, Liana, Djibo, Falous, Haka gagne la chouffo. Djibo, Djibo. Alors, dis-le, Kimahak, Kimahak. Voilà. Haka Fakhamatou, gagne la chouffo. Voilà, fais Champs-Élysées. Ça c'est le dictateur algérien. Vous le connaissez? Allah ybarik yatek saha. Voilà, hakak Fakhamatou ga yshoufo. International. Voilà. Ahrar ladina la yantamoun. أخوكم هنا ما عنده حتى انتماء سياسي لا سيما نضال فقط منادي الحر كما بعض الناس اللي رانا نشوفوا فيهم هنا وجوه كثيره تما كاع اللي تقريبا اللي راهم هنا مناضلين الاحرار ولا ربما يكون كذلك عندهم حتى انتماء سياسي فالوقفه هذه من السلام عليكم. ما
الفلوس راكم تعرفوا للمايا شويه على حسابنا، يعني المايا على حسابنا ماشي هذول. هذا الزمن ما كاينش وغيره، مزهر ما كاينش لا بدري الله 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 فيدور حصل الوقفه هنا راهي على حسب ما نشوفوا هما الجزائريين راهم الان زعفانين. الا كان نتذكروا على كل حال نبدوها بسم الله الرحمن الرحيم والصلاه والسلام على رسول الله صلى الله عليه وسلم. حبينا نقولوا شيء وهو انه ما كان والو، وهو انه الوقت اللي رانا فيه نشوفوا باللي الجزائر راهي تغرق. معليش ما من من ما كسروش اللي صار معاه، ما كسروش اللي بلك نخيط ولا حاجه كيما هكا. قلت لك الوقت اللي رانا نشوفوا باللي الجزائر راهي تغرق في الفيضانات وفي المشاكل وفي الفساد وبزاف صوالح. ها ولا بدا يطقطق تما اللي قلت تقعد قاضبه. هيا قعد قاضبه هيا. على كل حال الحمد لله. قلت لك الجزائر راهي تغرق على حسب الحملات اللي رانا نشوفوا فيها والتغيير اللي بداوا فيها هذه الايام تاع الولات. ودابري شاطري تابري واحد لي زانفورماسيون في لي باج دو ريزو سوسيو بلي كاين بعض الولاد راهم يوجدوا في حزانهم ولا في لي باليس تاعهم باش يعطوها خاطر راهم دايرين كوارث. وكاين اللي وصاهم بلي مش قاش كثروا في فاليزات خاطر الطياره عندها وزن ما يلقش دي باسو. دونك قال حجوا روحكم يا الولاد وانتم طايرين. وسيرتو اللي راه رابح العيب من هذوك الولاد اللي غادي يهربوا فرنسا. الماما هم فرنسا واه حنا رانا هنا في فرنسا بصح ماشي مامانا فرنسا. حنا رانا هنا اكوز دو فو، حنا رانا هنا اكوز دو فو اللي راكم انتم مالجيري لي شوز. لو كان كنتوا تعرفوا تجيروا لي شوز الناس ما راهيش تحرق وراهي تموت في القوارب ولا راهي صادي بون تريسكي على طريق النمسا ولا صادي بون على باليش انايا. على كل حال احنا رانا هنا اكوز دو فو. الناس اللي غادي تهرب بالمثيل من الجزائر وتجي هنا كيما شفنا الجنرال القتال السفاح نسميها انا ماشي غير قتال السفاح هذاك نومامو فرنسا تعتقله بصح عنده مصالح مع فرنسا دونك ما غاديش تعتقله راه هارب هنا في فرنسا. انا جامي شفت جنرال يهرب. جنرال ما تحشمش على عرضك. انا شفت لي جينيرو وقريت على حسب ما قريت لي جينيرو يعطي الروحه حبه رصاصه في الراس ولا هنايا ولا ياكل كشكاشي باش يموت كيما داروا صحاب هتلر وما يهربش ما تسمحلهاش عمره باش يهرب. بصح مين راكم دايرينها في جنابكم وراكم عارفين وانتم اصلا ما تخافوش من ربي تما راك خايف تموت هاي على بها هربت وصافي با دير باللي هربت راك سلكت. لا الناس اللي راهم يحاكموا الان ولا اللي راهم كاتبين البوفوار ولا اللي راهم يشكلوا دروك خاطر رانا فساد رانا نشوفوا باللي الجزائري راه غضبان راه غضبان. لا ميم فوتو اللي صرات مع هذاك الكلب حاجاكم تاع وزير رئيس الوزراء اللي كان هنا كيسموه ايمانويل ولا ما على باليش كيسموه هذاك فالس التصويره تاعه مع بوتفليقه لا ميم شو صرات مع ماكان تما نفس النتيجه نفس المواضيع نفس البروبليم نفس السوجي نفس الهموم نفس ما بغيتوش كاع تتبدلوا. انا راني نشوف باللي والله اعلم على حسب ما علمت على حسب ما راني نشوف باللي الوقت اللي رانا فيه دروك هو الوقت اللي سبق 5 اكتوبر 88 ورانا في الفصاي غدوه اكتوبر. الا كان الشعب راه زعفان فريمو زعفان فريمو زعفان 5 اكتوبر ما فيها والو خويا انا نخرج ماشي نخرج نهرس لا نخرج قال خويا الوالي مانيش قابلك روح منا. انا راني باغي واحد يخدم لي ويخدم المصالح تاوعي. انا راني باغي واحد يخدم لي ويخدم المصالح تاعي ما فيها والو. لو كان الشعبي يخرج يدير المطلب تاعه ويهدر باللي كونكوا يا جماعه الخير واه مانيش باغي هذا الوالي خاطر هذا الوالي راه كيما نقولوا حنا روطاردا ولا قلع ولا خون ولا فسد ولا دار الهبال في بزاف مشاريع وهرد لها جد الراميطه تاعها. ما رانيش باغي هذا 5 اكتوبر نجمو كاع نخرجوا قطره واحده. شوف ما تخاف من بوليسي ما تخاف من جندارمي ما تخاف من عسكري ما تخاف والله العظيم. ولو كان نخرجوا كاع في رحبه راني ندبل من كثره لينا لو كان نخرجوا كاع في رحبه في نهار واحد يا قسما بالله السلطه كاع كيما دارت السلطه الفاشله والدوله الفاشله ماشي تهرب ما غادي دير والو حتى غادي يقعدوا ساكتين وصارينا. ما تقولوش باللي هذيك العفسه اللي داروها تاع الموت تاع تاع المتقاعدين تاع الجيش وتاع المساكين هذوك المعطوفين وكاع
تحية لهم وتحية لكاع الطبا اللي كانوا تاني دايرين المانيفيستاسيون تحية الناس ورقلة تحية الناس كاع اللي ناضت باش تهضر على الحقوق تاعها صافي با دير باللي غادي كي نهضر على حقي صافي دير راني باغي الهلاك البلاد وهذيك العقلية تاع باللي راكم ما يتردوها كيما سوريا راكم ما يتردوها كيما ليبيا نتوما اللي غادي تردوها كيما سوريا نتوما اللي باغي تردوها كيما ليبيا ماكوش باغي لها تولي كيما ليبيا وسوريا يا خويا اديتو أكثر من 1000 مليار روح شارك قاعد قادر بالبوفوار شارك قاعد دير تما روح وخلي الناس تخدم خلي الناس اللي عندها لا كاباسيتي تجيري لي شوز راك قاعد راك مسمر في بلاصتك مانيش نهضر على بوتفليقه خاطر شفتي بوتفليقه اللي راه يجيري الا كان هذا اخوه سعيد الله يجيبها له ويجيبها للجره تاعه وكاع كيما راهم دايرين الا كان هاد الناس ما راهم شايفين بلي ايزون با دو كاباسيتي علاه راهم قاعدين على راكم قاعدين راكم ماشي راكم باغي تخرجوا الناس بالرحمه ربي لا راكم باغي ديجا جهلتوا كاع الناس جهلتوا كاع الشباب ضيعتوا كاع الشباب عايب عليكم وعار قسم بالاراي هاد الهضره ديجا هضرناها رانا في فايت عامين ولا 3 سنين الناس راهي غير تهضروا تعاود انا الاخر هذيك هذاك بزاف والله غير بزاف الناس سيرتو الناس اللي راهي تموت في البحر نتوما عندكم حتى تخمم لا بروف دار هاك هاك طاها من جهه هنا فرنسا حلت له بيبان عندها درو لي زيماب عندها قهوي عندها لي بار عندها كلش عندها دراهم عندها في لا سويس عندها لي كونت وكاع راه كاتبها بالمساك دروك هرب من قايد صالح اللي هو فاسد كيفهم هرب منه بس ما يسلك هنا وسالك هنا خاطش علاه ماما فرنسا غادي تحرزها مليار في الساعه ودي يا ناس هذوك العوجين اللي خرجوا صوالح دي ناس ماشي مخابرات هذوك ماشي مخابرات انا عندي تقتلني ما تقتلنيش والله العظيم لا اخشى الا الله ما نسمعش كاع بيك الي روتور انت يا اللي كنت دي ناس ولا اللي راك دي ناس ولا تخدم مع دي ناس خمم تما دي ناس سامين يبغي يدير قالب بالكي صالح يخرج له تسجيل تاع طليبه تما انت ما شفتش كاع سلال شهر رب ما شفتش انت كاع هذاك الاخر شهر رب هدام شهر رب انت ما شفتش كاع الوزراء والناس والمسؤولين وبناهم وولادهم وبناتهم كاع مشتهم شهربوا مشتهم كاع شهربوا انت تيارس تيارس انا نهضر عليك هنا تيارس قال تشكون يخدم في البرلمان الى عنده كاشم على باليش انا عنده صوالح تاع لي زامبو ماش مخلصهم عنده داخل في مونوبول تاع لا دروك داير طبايع كيما هادو يحوسوا يفهموا الى عنده بصح علاقات مع بلدان واحده اخرى باش يخش بلاده مخابره تاع هنا ولا مخابره تاع المغرب ولا مخابره ديراس زعما خوفتونا شعب لا شبعه خدمتوا رايكم درتوا العجب خوفتوا الناس دروك راكم كنسا قسما بالله لا راكم اكثر من نسا النساء راهم يبوشوا عليكم الا كنت بصح راجل انت يا ديراس بصح راجل وفيك ريحه الرجوله جبت لي دوسي اللي تعرفهم قال انا على ما نخاف من حتى واحد انا دروك نحمي الشعب نحمي الوطن انا راني مخابرات على باش نحمي الوطن والمواطن على راني شرطي باش نحمي الوطن والمواطن جندارمي عسكري على باش نحمي الوطن مشي نروح نرفد الهراوه قال لي ضرب كي الحمار نروح نضرب كي الحمار شكون نضرب واحد كان اصلا قبل كيفي كان في البلاصه اللي راني فيها هاد الهضره ديجا هضرناها تاع باللي انت راك تضرب في واحد اللي هو اصلا راهي طالب بالحقوق اللي غادي تولي تستفاد منها في المستقبل افهم ما تكونكش كي الهايشه هاد الهضره ديجا رانا نهضروها ونعاودو بصح ما نشوفو بلي ما دخلتش الكوش في الراس يا شعب فيق هذا ما نقولوكم يا شعب فيق يا شعب على بالي بلي راكم فايقين بصح خرج ماكش باغي تخرج نديرو عفسه شابه العفسه شابه وهي يا خويا كاع نقعدو في ديارنا النخبه العوشين اللي يسموكم النخبه وراكم يا النخبه ما يهضروش ليزيمام ما يهضروش جموع ليزيمام وراهم خليني من الزمام لي صافوكا وراكم انتم انا شفنا الناس في تونس لي صافوكا تاع تونس نصروا القضيه التونسيه شفنا النخبه تاع تونس نصروا الناصيه القضيه تاع تونس وراهي النخبه الجزائريه الرب الكريم اقسم بالله اللي راه الان في الحكم الان غادي تحاكم عنك عما قريب قسما بالذي لا اله الا هو ستسجنون كاع اللي راه قابل بوتفليقه دروك وراه يتبهلل سمحوا لي الكلمه ويتمنيك على الشعب ويقول بلي كوكو لا بوتفليقه راه مليح ما خصها حتى خصاص غادي تتحاكم اقسم بالله غادي تتحاكم الناس راهي هنا راهي منيرفي عليكم لدرجه انها ما غاديش تجمل اقسم بالله ما غادي يجملوا عليكم اقعد دروك تتوعد تقول خرجوا لنا ناس عندك شرا يهدر شو شكون هذا ما تحوسش عليا انا تحوس عليا غادي تلقاني ولد انسان فري فقير فري ما على بالاش فري ما عندهش وفري ماشي محتاج بصح انا راهي غايدتني بلادي اللي راهي تضيع الا تعرف انا بلي نتوما ما على بالكمش حقا اصلا بالبلاد على بها راكم دايرين الهرده والفساد والدنيا الشيء اللي راه واقع
اصلا ما نجبتوش ديروا غير ازمات تاع ماشي ازمات دوسيات قيسوا فيهم هاد السيد ليام شفنا فيديو سيدي يهضر دوسيات تاع نظام خالصين بالشاك تاع قراها في الجامعات تنوضوا تقيسوهم في الزنقه عيب ما نجبتوش غير تديروا غير ولا تديروا اداره غير تاع بيرويات ما نجبتوش قاضبين دوله شعب والله العظيم رانا في اكتوبر خرجوا عاير هذاك اللي راه يكومونتي ويعاير ويسبغي كومونتي على روحك انا بروحي وجهي دروك درت هذا الشيء غير عاير غير عاير غير على روحك شاي 50 اورو هاد اليامات يخرج لنا خبيث يقول لك حنا شيتا نظيفه تقول فيهم شي حشمان ايجابيه ونحبوا ماشي حشمان والله لا عيب عليكم مي راكم تطالبوا بالعهده الخامسه شا دارت العهده الخامسه شا شادر زعما باش نتوما تستفادوا على بالنا بها كيف هذا العقل راك خليكم باش تخموا كيما هاك باش تطالبوا هذا الامر حاسبوا غادي التاريخ يدخلكم بالسوء غادي التاريخ من القدام نتوما ولادكم فاميلتكم على حساب اللق بقاده هو كان مناصر بوتفليقه وجماعته حاسبوا يا جماعه الهم حاسبوا والشعب فيق ما غاديش يزيد كثر ونقول لكم يا شعب اتقي الله وفيق هذا ما نقول لكم يا شعب اتقي الله وفيق وقسما بالله العلي العظيم غير ربي يجعل لكم مخرج اون فوا دير با ما تقوليش غيصرى لي كيما اللي وانت وريني دروك حاجه بغيتها ما فيهاش ثمن راك باغي حريه يا خويا كاين ثمن معليش انا يموت مني 1000 مني انا نروح انا الاول نموت مني 1000 ويعيش الجيل تعيش الجينيراسيون اللي غادي تكون في حاضره والجينيراسيون اللي من بعد تعيش الاس هاو غادي نقعدوا حنا ديجا ضربنا ربع قرن يا شعب ربع قرن ما كاينش اللي يتحرك راه جاي لك فخامات ايا بوجي ما عنده ما يجي هنا هذا غير ديكور هذا غير ليزان ماشي هو هذا ماشي هو اللي راه يحكم ماشي هو اللي راه يعطي التسليه اللي راه يسني ماشي هو اللي هذا غير كادر هذا غير ليزان على بالنا كاع شكون اللي راه يحكم في البلاد وي ويا شعب اقسم بالله وتنوض ما كان لا فرنسا لا امريكا اللي تجري لا والو حنا ناكلوها هاي ما يكذبش عليك يقول لك رانا في تقشف وما كاش والله غير يكذبوا بصح ديروا في راسكم بلي الحريه عندها ثمن اللي قلنا احتملوا هذا الامر بدو من دروك ديروا ليجان شعبيه اورغانيزو لي كارتي تاعكم حاولوا بعضياتكم بعض باش كي تنوض بيانتو ان شاء الله باذن الله كي تنوض امبوسيب ما تنوضش غادي نقعدوا غير هاك حنا كاع ما نتبدلوش كاع ما نتغيروش لا ليقن نوضوا 5 اكتوبر راه جاي 5 اكتوبر يفكرنا ب 88 منها بدا التعدديه الحزبيه على ما نعاودوهاش من جديد على حنا الشعب راه قلت لها الدرجه اسمح لي انا الناس اللي خلي شاهدوا عليا وماتوا الله يرحمهم ما كانوش يتوقعوا بلي غادي نوصلوا هذا الموصل بصح انا من هذاك الطينه تاع الناس اللي شاهدوا على الصح ماشي على الشكيل ربي يجيب الخير رشيد وربي يوفقك ويوفق كل انسان راه باغي الخير للجزائر نطالبوا هذوك الاحزاب اللي راه هنا في الغربه كيما المواطنه وكاع يتلموا ولا بغا اخويا دار رشيد نكاز دار نداء ولا ما على باليش دار تجمع نجي نسودني هما داروا تجمع حنا تاع نكاز وام جي سي نروحوا سودني ما فيها والو حنا رانا جزائريين اللي نديروا مترشع واحد يا خويا ما نكونوش متقاسمين كيما رانا حنا نهضروا على لي مانيفيستاسيون راهم ما نديروش مانيفيستاسيون نديروا حمله انتخابيه باه نقدموا ونوجدوا مترشح واحد باسكالا اللي قالك دير ان كونتاكت ولا دير واحد يدير لك ان كونتاكت قلنا لهم ما بغاوش هما يقولوا قلنا لا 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 قلنا لهم والله ما بغاو نفتح المجال واحد اخر يا السلام عليكم بارك الله فيك سي توفيق يعطيك الصحة صحيت راني هنا معاك نكاز احنا معاك يعطيك الصحة مي حاب نعرفوا واش من بعد كتولي ان شاء الله بريزيدون فيتور بريزيدون تاع الجزائر تاعنا ان شاء الله واش باغي دير لنا هنا درنا برنامج على بالك بلي درنا برنامج صافي عام ديجا فوالا في المجال الاقتصادي سياسي ثقافي اجتماعي يعني احنا رانا باغيين اولا نديروا دوله القانون اون فو ان ايتا دو دغوا بلا دوله القانون ما نقدروش نسلموا بلادنا راك تشوف هذا الرئيس تاعنا على بالك بلي في 83 المجلس المحاسبه قال بلي هذا سرق 6 بلاير سنتيم ومازال راه يحكم في البلاد ومازال راه يسرق نورمال عادي كي هو كي عايشته كي جمعته دونك طون كو نورا با ان ايتا دو دغوا اون بورا با changer l'Algérie, on ne pourra pas améliorer la situation des Algériens. Tout le les anciens, machallah, les aimes chevroukoum, les aimes tout le monde à nous n'attirer à nous n'achèquer, nous n'achèquer, les aimes tout le monde à nous n'attirer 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 à nous n'attir
في اي مجال راكم تشوفوا فرنسا فرنسا عدوه شوف شوف الضافه كي دايره شوفوا كي عندها دوله القانون سي فري خطره تخسرها بس تعطي صفه عامه راهي ماشيه الامور ماشيه هنايا شوف لي شونزيليزي كي دايرين ما شاء الله يا بالكلازو ديال اول حاجه نورمال شوفوا البلاد تاعنا كي دايره حنايا حاجه يعني سهله بسيطه نظافه ما عندناش في البلاد هذا هو المشكل بالك شوف هذا بوتفليقه سرق 6 بلايف سنتيم وهذه حاجه رسميه يعني دونك دو فو دابور كو ميت ان بلاس ان ايتا دو دووا ان الجيري بور ميتر فان ا سيت مافيا دي 40 فولور كي سو لا بروتيكسيون دو لا فرانس على بالك بلي هذه الديكتاتوريه راهي تحت الحمايه الفرنسيه راكم تشوفوا في لا بوليس هذه هذو لا بوليس سي جاو لينا جاو بيحكوا الرئيس ولا مافيا تاع 40 سراق كيما الوزير اول هنايا بنتو عندها لابارتمون هنايا هي هنايا برك على بالك على لابارتمون ايسي 1 مليون دورو 20 مليار سنتيم هذه كارثه هذه فوالا يفوا ان ايتا دو دووا ان الجيري طونك يا با ان ايتا دو دووا ما نديروها فيها والو مون كوراج بارك الله فيك ميرسي بوكو افيك فو يعطيك الصحه يتفلي ميرسي بوكو اهلا واش راكي لاباس بخير معايا الحمد لله عليه هذيك يعطيك الصحه تخي بيان سي فولي بارلي بارلي تفضل. Moi je dirais deux mots. Bien que à 60 ans, j'y étais. J'y étais par mépris. Parce qu'on n'a pas de pouvoir. On n'a pas d'opposition. Et surtout l'opposition, elle est toute complice avec ses voleurs. Avec ses voleurs. Mais le président de la République, il est dans un état comateux, un pichfir à la Koulihal, et c'est son frère qui dirige. Et tout le monde le sait. Cessons toutes ces activités qui sont à l'encontre des préceptes de la démocratie. Izina Kefana Besserka, dès l'ouverture dans les années 90, tout Algérien est allé a choisi son camp. Et en fin de compte, Oulakima Anna, j'ai été affiché dans le temps. J'ai été affiché. Izina. J'ai été affiché parce que on nous a empêché des manifestations, on nous a empêché parce que moi j'étais dans un des partis de l'opposition qui est bon, disons que dissous maintenant. Et puis j'ai dû venir ici en France pour m'exprimer. Je dirais un mot. Wallahi al-Adim, Wallahi al-Adim, Wallahi al-Adim. يقول لك ربي سبحانه إن الله لا يغير ما بقوم حتى يغير ما بأنفسهم والله يا لا سوليسيون نو فا با بروفونير من البلاد والله ال في من ليترونجي لا سوليسيون موبيليزون نو لي جون كونسيون يزي سي تيرميني توت لا بوبولاسيون الجيريان كي في ان الجيري ات اون بوبولاسيون باسيف اون نا با دو كولتور بوليتيك نهضروا الحق On n'a pas de culture politique, on n'a pas de maturité politique. Pourtant, il y a 47 000 enseignants. Il n'y a aucune maturité politique. Moi, je me souviens d'un film, je vais vous faire rire peut-être, pour quelques dollars de plus. Et la mafia qui entoure un cadre, pour quelques dollars de plus, ils veulent escroquer. Et dans cette situation-là, Yahouya, arrêtons toute cette hémorragie d'escrocs, de voleurs. On en a marre. Tellement que j'ai le corps gros, donc. L'un des premiers sympathisants à adhérer dans votre... Ça fait plaisir. Ça fait longtemps. Wallah, ça fait plaisir. Ça fait très très longtemps que je vous ai écrit. Je vous ai envoyé par messagerie un petit plan économique disant comment redresser la situation. Redresser la situation au niveau des communes.
من البلديات بيان سور افيك بليزير وي renvoyez-moi un email s'il vous plaît comme ça je reprends avec plaisir والله avec plaisir اوكي بارك الله فيك الحاجه يعطيك الصحه اهلا السلام عليكم ازو صباح الخير حيا الحمد لله الله يهديك غادي جينا نشوفوك اليوم مرحبا بكم مرحبا بكم اسمح حبينا نشوفوا شو البروغرام وشو لازمنا نديروا الناس كامل واش لازم ندير شو كيما حكيت الحساس اولا لازم نبداو مع دوله القانون في الجزائر راك تشوف باللي هذا راه يحكم فينا سراق والمجلس المحاكمه تاع الجزائر قال بلي سرق الناس 6 ملايير سنتيم كي كان وزير خارجيه من 65 حتى 78 يعني كي عندك مافيا تاعنا راهي تسرق في الشعب وتسرق في الدوله ما تقدر دير والو دونك اولا لازم نبداو بالدوله القانون ثانيا لازم يعني نقروا ولادنا ونخدموهم عيوهم توعيه شفت ولا لا لا كونسيونس بيان سور لافورماسيون بارك الله فيك مي بعض ما كتب اللي عندنا 1,700,000 ايتوديون يخرجوا من الجامعه يخرجوا ما كاينش الخدمه شنو بيديروا؟ راهم يحوسوا بالفيزا ولا يطلعوا في الزودياك وراهم يهربوا من الجزائر دونك لازم يعني ديروا الشركات لازم ديروا استثمار في بلادنا باه نخدموا الشبيبه الجزائريه تاعنا باش يديروا لونساج ومن بعد يبنوا لهم الحبس ويقول لهم اتونسيو لو كان ما تخلصوش الدين تاعكم دخلكم في الحبس يعني ماشي هكاك نسيروا البلاد دونك يفو ديفلوبي ليكونومي اون ديفلوبون لي بوتيت اي موين زونتربريز كي ديروا شركه في الجزائر وتخدم الشبيبه اللي تخرج من الجامعه ولا تخرج من السنتر دو فورماسيون يكونوهم في لا ماسونري في تريسينتي في لا بلومبري في لونفيرونمون يعني من بعد الشاب الجزائري يكون عنده مستقبل في بلاده بصح دونكا ما عندوش مستقبل اليوم الزودياك ولا الفيزا هذا ما كان ومساكين راهم يموتوا في البحر دونك ماشي هذا الانسان هذا سد البلاد كي هو كي لا مافيا تاعو هاك شوف بلي كاع الجزائر يهربوا دوكا راهم يهربوا بلجيكا راهم يهربوا فرنسا راهم يهربوا الطاليان راهم يهربوا اليونان راهم يهربوا يعني لازم نسيبوا حل اجتماعي وحل اقتصادي يعني باش الشعب الجزائري يحس روحه مليح في بلاده كما في اوروبا هذيا Bien sûr, c'est difficile. Mais c'est compliqué, mais il faut avoir de l'espoir. Il faut donner de l'espoir. Il y a avec ça. Avec Chab Jazeri. Il faut avoir de l'espoir. Une mafia qui vient Une mafia impossible. C'est une mafia financière. Je viens d'arriver au Jazeri, je viens d'arriver au Jazeri. Je viens d'arriver au Jazeri. Je viens d'arriver au Jazeri. Mais il y a une mafia. ما تكتشفش هو ما تكتشفش ما تكتشفش تاع الطاليان من بزاف على بالك شوف من المير من المير الوالي شوف دايره عروق كلشي كورومبي كلشي كورومبي كلش كورومبي صح الشعب عليه راه راقد عليه كيش كيل في الشعب على ما يديش الكاسه تاع الفوطي فوطي شوف القوه شوف جو فو دون ان اكزامبل جو فو دون ان اكزامبل احنا في جماعه ما عندناش حاجه نروح نديروا تجمع صغير نروح نديروا تيت مانيفيستاسيون ولا ان سيتينغ صغير حنا في 10 قد يجوا قد يجوا العسكر البوليس قد 200 دونك كيسكو تي فافير مع هذا الوجه انا نقول لك عندنا ان مير اقسم بالله غيشرق ساني بون يشرق الشاش تجيبهم الحانوت اما يعني كان اني بيسي كيما قولوا بيحهم النار يز ساني بون تاع لاميري حاشا كي شايف في لاميري جافير يجيبوا الحانوت يعني اما اني بيسي والو قولوا بيع لي الحوايج يعني قلت امال يدير هكا كيش كون واش عاد دير انت مع هذا ما عاد تقول ندير الفتره ديري تخمم في راسك باللي قد وانا ندير ان سيتينغ في ما على باليش الا جانا بروبليم تلقى ما عنديش كادر نتاع ما على باليش ils sont contre l'ouverture des langues L'ouverture des langues, on a dit, ils sont contre. Salam alaikum. Salam alaikum. Ça va après, J'étais professeur de français. Je veux parler, mais. Ils oublient tout, ils ignorent tout. C'est des voleurs, ils ne pensent qu'à eux. Et à leur entourage. J'étais un enseignant de chimie. Jeune, algérien. Dernièrement, j'ai fait le mercredi.
انا جو ريسبكت انا جو ريسبكت ديموقراطي انا ميم انا ديموقراطي انا جو ريسبكت دونك اسمح لي ريسبكت دو بيرسون كابيا هكذا دونك الجزائر vous êtes intelligent تعرف الخرايط تاع فرنسا لو فون دو لا فرنس تري تري بيان سا مارونج او ميو بور موا باسكو هما بور موا سي دي زينمي تاع البارح وتاع اليوم والله ما يخليونا طرونكيل من على 1000 سنه باسكو علاش دون لوغ تيت الذهنيه تاعهم لاجيري سي لو غرونيي de la France. Pour eux, l'Algérie française, Ferré, Sanomar, Rouach, Tachkouni, la génération des pieds noirs, je travaille à Saint-Germain, je connais des pieds noirs, qui est à moi, ah, vous êtes Algérien, vous êtes de l'Algérie française. Il y a un milahad. Rouach, le hayal, on t'a. Rouach, le hayal, on fait raison. Bon, moi, je respecte leur choix. Ils ont les... Non, Rouma, quand ils disent ça, ma'alish. Parce que Zayd, je respecte. J'ai un ami, un pied noir, il est né à Bakouad, l'Algérie française, je le respecte. Ma'alish. Hein? Bon. Vous êtes venu avec un programme. Kaya, votre programme, vous visez la présidence. Un homme, moi je suis pour que vous allez être mon président. Minta, problème tac. Mettez-vous, mais le faux. C'est un peu de Peut-être que vous avez le faux. انا لي زامي تاوعي اللي جبتو معايا العسكر كامل مشكل بون روح بداها دوبي بريزيدون دا بي سي ديبيتي بلوكي علاه ما بغاولكش بلوكي مون باسبور علاه ما بغاولكش يحكي لك كوا ils ne veulent pas que je sois élu en Algérie علاش اه انا نقول لهم علاش نقول لهم انت الجيريان ايه نقول لهم هذا باسبور تعرفه هذه الاولى اسمح لي خويا لا لا جاوبك هذه نقولها لك الاولى هذا بلدي تعرفه مسيون كاز شوف لا شوف الثاني الا راك الجيريا وما حكوش يخدموا الكواطك شوف بعينك دونك فريمون دونك فريمون دونك فريمون هنايا شوف بعينك شوف بعينك هذا بيرمي لا لا واش من عمات واش حنا ما خدموش كواطك شوف بعينك كاين باز يا اوكي باز فهمني شوف كاين ريبون كاين قانون كاين حاجه ما كاينش شوف بعينك ها دي بي 14 مي شوف كاين باز رياكور ديكتاتوريه كور انترناسيونال بور فير باسي سي لو دابور على بور لا كور انترناسيونال il faut passer d'abord par une décision de justice algérienne bon chauffe passeport tail bon خليني نكمل دوك دوك معليش معليش دوك اش بغيت بك دوك نكمل كاين حد شوف كاين كوتي سك فو فيت مو جادمير هذاك شوف فيه هذاك وي ولا فاكتومون كامل لي زالجيريان هم واعيين باللي لالجيري سي تان بيي ريش تمص افيك 40 فولور ولا 4000 ولا 400 انت تقول 40 والله غير كاين اكثر من 40 40 هادو لي بانو رجال تحت القفا ما تعرفهم منين ثاني انا واحد اخر اللي هو يسير في الجزائر بالك هنا معانا كاع هو هنا واقف معاك فهمتني كان واحد الحاجه مشي مكاز انا نقولها لك نقولها لك ونقولها لك ونعاودها لك ونعاودها لك ما تلعبناش يا خويا بالجيري Moi je suis Kabyle. Moi je suis Kabyle de la région d'Akfadou. Je suis Kabyle de la région d'Akfadou. Je suis Kabyle d'Akfadou. Je suis issu d'une famille révolutionnaire. Comme Hada, tout le monde. Je respecte tout le monde. Ce qu'il y a à M. Nekez, oui. Avec tous les respects pour vous, la géopolitique actuellement qui se passe dans le monde, oui. Parce qu'une ta, une ta qui d'arb fait d'arc, je fais qu'un djiranek, je fais qu'un djiratek, je fais qu'un djiratek. La géopolitique mondiale, oui. L'Algérie est visée. Par qui Mais je... Ah, je ne vais pas débattre avec des autres. L'Algérie est visée. Pas du tout. Si. Ils sont tous intérêts à la stabilité de l'Algérie. Si. Si. Du système, madame. Si. Non, ah non, si, si, si. C'est un, non, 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 impossible. Hein? Non, elle est visée par la mafia de l'Agnan. Je regrette. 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 La mafia. La mafia. لو كان هذا لو ريبريزونتي لي زانتيغي جو بوز لي كيسيون خلينا نكمل لو كان هذا لو كان هذا لو ريبريزونتي لي زانتيغي دو فرانس و دي زيتازوني ولا غير يولي وزير ويديروا له باسبور ويديروا له كلش راك معايا ولا ماكش معايا لالجيري انا ما دخلهاليش في راسي لالجيري اللي فيزي خويا حوار خويا لالجيري اللي فيزي انا قلت لك حوار سامبل اكزومبل جو بو دون ان سامبل اكزومبل اسمح لي بوغ موا اسمح لي بوغ موا انا دوكا اسمح لي انا ذو من جيري اسمح لي انا ذو من جيري
peut-être que tu as fait un Pour moi, c'est pas une psychose. Il y a énormément de potentialités algériennes comme vous qui ont émigré depuis X temps aux États-Unis et en France. Il faut aussi focaliser vers ces gens-là, si vous voulez. Visez où ? Il faut tirer l'Algérie par le haut et non pas par le bas. J'ai tout dit. Alors, moi, je suis le pas cher. Un élément de l'Algérie. Comme nous sommes voilà. tous. Voilà, très bien. C'est un élément. Un élément de la vie. Monsieur Kaz, il est visé par qui l'Algérie? Moi, je ne pas. Il est visé par les États-Unis. Il est visé par la France, il est visé par la Grande-Bretagne. Il est visé par les 40 voleurs. Monsieur, je te pose une question. Moi, personnellement, je préfère Hakda ou la pire. Vous préférez qu'il me fasse le Non, je suis mieux. La guerre, c'est pourquoi pas mieux. Moi, je me le fasse la démocratie, oui, je suis le nez de la mafia. ولا تحوس على الحرب تاعي على بعيد الشر فهمت على على يخيروك بين هذه وبين هذه لا بروكوا با خلي هذه حوار اسمع على يخيروك بين هذه بين سوريا وبين الحاله هذه وما يخيروكش بين الافضل على كيما تركيا مع تركيا كيما اسبانيا لا كواليتي على الشر على كواليتي سوري انا واش حبيت نقول لك انت فوزا جان فيتنام انت راك تقول في راسك عندك 20 سنه معاهم ان شاء الله وانا جي 40 الله يبارك 20 سنه يكون عندي 60 سنه والله راني انا قصد دو لا ميم جينيراسيون شوف لا بيريود هادي راك تنشط فريمون مو جو تي شاب راني نتبع فيك في اليوتيوب كل يوم والله والله نحلف لك بربي لو كان عندك الضربه تاتخ ايلو في عين في عين عمران اسمح لي كون عندك الضربه انا واحد منها سير ندير شونجمون ريزيدون شنو بجايه نجيك لعندك باش نفوتي عليك والله بارك الله فيك تعطيني بركي طون ستريسيتي في دارك والله خلي جاوبك برك هذا جاوبك والله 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 اسمعي جاوب ولا الجيري شوف ولا الجيري ولا الجيري اسمح لي فهمتك ولا الجيري اسمح لي لا الجيري اللي اكزيست شو هذه شي هذه اقرا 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 سيتو كارد ديدونتيتي اقرا اقرا لا لا سيتو كارد صادره وين صادره وين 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 مخدوبه وين لا الفوق لا الفوق بلديات عين مرا فوالا ما بغاوش يخلوا لي ترشا اسمح لي اسمح لي اني جايك لي ديتا اني جايك لي ديتا ماشي الكاز اني جايك لي ديتا اني جايك لي تفضل قلت لك تنشيط لا جوناس الجيري كما هو عيا راهي معاك انا متاكد راني متاكد باللي وين اكزيست با دو ديكتاتور ايترنال شي كاز هادو يروحوا هادو هادو لاج والوقت يمسحهم هادو هادو مي شي كاز افيك تو البوا اللي عندك افيك اسمح لي انا مواطن عادي اسمح لي مع الغشي اسمح لي مع البوب اللي عندك ماذا بيا لي نيرجي هذيك On va la concentrer sur de bonnes choses. Je suis d'accord. Il ne faut pas un dérapage, monsieur. Il faut un dérapage. Est-ce que c'est un dérapage? Est-ce que c'est un dérapage? Je suis à la Belich. Là, là. Je sais que les événements de la Kabylie, je suis à la Belich pendant 16 jours. Oui. Je dis bien 16 jours. J'ai mon neveu à l'âge de 13 ans avec une balle de Kalachnikov. Il a 13 ans. Il a avec une balle de Kalachnikov. Il a 13 ans. Je suis à la Belich. Pendant 16 jours. 16 jours, à l'époque il n'y avait pas des médias. Personne, aucun officiel, ni ministre de l'Intérieur, ni ministre de la Défense, n'a osé intervenir. Khalew la gendarmerie wahedhom, que ce sont des citoyens algériens aussi, عندهم دراري وعندهم كلش. مع il n'y a pas de réseaux sociaux à l'époque. هكذا. عندي سؤال دوكا. Est-ce que دخلوا la mafia على بالك بلي تحت كنت تحت الإقامة الجبرية بريزون سورفي عامين افيك 15 بوليسي قدام الدار ميم با عندي نبقى نشرب قهوة في بلادي على بالك بها بوندون دو زون دو 2016 ل 2018 على بالي بكلش على بالي إيما لو كان على بالك على بالي بلي ديراباج هما اللي بيديروا ديراباج اسمح لي يا مسيو الكاز حنا لالجيري لازم نحيوها في الفم تاع السبع هذا لي كونت فولو هذوما افيك اون ديبلوماسي افيك اون ديموكراسي سي سكو في نو باسكو لي جون روح دخل في الفون دو لا سوسيتي يا اون فيولونس مو جابيت بجايه طريق كل يوم مغلوقه خويا جوغي نوي يغلقوا الطريق ils ont paralysé là je parle pas de ma wilaya mais الشعب يغلي وكاين جهات واحد اخرين حابين يديروا الزيت في النار باش تشعل باش هما يتخباو تحت النار هذيك نو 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 اسما جيت يا بي جي عندها اسما انا جاب ميتا الشعب يفوك سافيا يفوك سافيا دو فون دو بوب كيما راك دي راك توعي في الغاشي ليزيليكسيون ان شاء الله مو دافريل ولا جونيس 75% دو لا جونيس 75% دو لا جونيس
وقسم بالله العظيم الجزائر غير يفون بارتير اي سافا شانجي والله غير سافا شانجي ان شاء الله يا رب والله هذيك لا فولونتي دي بيبل الجزائري وشعب واعي اني با بالشعب تاعنا سلميا نقسم لك بالله العظيم غير تبدل الجزائري والله انا نهضر معك انا راني انا راني راني شوف راني جيت سبيسيالمون والله جيت على جاك باش نشوف جو فو ريسبكت جو فو ريسبكت بيرسون لي فوتو بيرسون ميم سي اون كاز يا دي جون منو من كي دي جون اسمح لي يا دي جون كي ديز ماشي جونتون دي زيكو دي كومونتير كي ديز كو رشيد نكاز يا دي فورس فورت ديغيير لوي يا دي خارجيه يا دي خارجيه ماشي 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 لا لا يا دي خارجيه يا دي غادي كو يا دي خارجيه وانا بلي غادي كو ما تسمعش لا فانا تاع 63 نعطيك ان كاين دي جون كاين دي جون اللي يقولوا بلي مسيو نكاز يا دي جون فورت ديغيير لوي كي سون اونت بارك الله فيك يبارك فيك ميرسي راك شفت هذوك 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 وجوه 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 المشرين شفتهم باسكو هذوك هذوك يتقبلون البلاد مي هذوك فو سافوا بلي هذوك كاين دي فورس بيسونت كي سون اون تران دو لي بروتيجي ايسي اي سون لا ديفون موا ديفون فو بارك الله فيك وانتيا نقول لك وانتيا لو كان ما تسيرفيش لي سانتيغي تاعهم والله ما طلع بريزيدون معليش والله ما طلع والله ما تطلع ربي كبير لو كان ما يرضاش بك فرنسا وما ترضاش بك امريكان والله ما يا والله ما تعرف بيه ولا ربي كبير ان شاء الله ابا ولا جات اسمح لي اسمح لي خويا ولا غير كمل الهضره تاع الروح ابا ولا جات اسمح لي خويا راني نغلي خويا ابا ولا جات اسمح لي الجيريا الجيريا خويا اباغ الى جات انا سبعه خويا الله يبارك سبعه ما تجيبش الخويا سبعه ربنا من يدي خارجيه سبعه خويا فهمتني لا كمل كمل شوف اباغ اباغ الى جات في لا فولونتي دي بيبل دي فون دي بيبل من القاع البيا لازم تجي لا فولونتي سي بور سا جي في دي مارش بارك الله فيك سي تري بيان رانا معاك والله تطلع بريزيدون غنفوتيو عليك رانا معاك انا رزوان نكنو فيف لالجيري الله يرحم الشهداء فيف لالجيري فيف لالجيري فيف لالجيري بارك الله فيك كملت خويا راني نحيت هذاك ال انا باش نفهم نقول لك شوف انا نقول هي رشيد مي مي معليش اخي معليش وقت ما شفت الجزائر يعني بزاف ولا غير كيف انا عايش في الجزائر انايا داكو انا جو فيان داريفي من الجزائر رايح جاي انا انا جو فيان داريفي من ايش لو كون تاع السيستم ايش لو كون هذا غير ايادي خارجيه جامي شفنا ايادي خارجيه سي ايش لو كون برك سي با فري سي توري دو كل شيء ايادي خارجيه عطيك انا شيخ ما تخليني كهك عزيز على بريدنا ما تخليني كنت تهدر كنت تهدر اندو ميور تهدر لا خلينا خلينا شو نعطيك انا شوف تروح لونيفرسيتي برك يونيفرسيتي باش دير الريكتور تاع اليونيفرسيتي نورمالمون لو بروفيسور ولا لو دكتور يعني الابت كومبيتون ديريكتور بصح كان هما واش يديروا لازم يديروا واحد شوا من ما عنده حتى علاقه بلونسينيمون عندهم بوفوار دونك تروح شوف دون نيمبورت كيل دومين دون نيمبورت كيل دومين سي با لو كومبيتون كي كي جير توجور لو ميديوكر سي با فرونسي درتها سي با امريكي درتها جو ريغريت جو ريغريت وهاد لي شوز هادو وهاديك لي ديرها خلي نكمل لك وهاد لي شوز هادو عندهم عندهم كونسيكونس عندهم عندهم كونسيكونس كبيره بعد باسكو ليتيديون كيخرج بعد ليتيديون كيخرج كمل كمل هضر هضر قلت لهم بعد لي ستون كيخرجوا عندهم كان باكاج جبناك جبناك عندهم تقدر قلت بعد كي دير ان ميديوكري ريكتور دو لونيفرسيتي ولا ان ميديوكر ان ديريكتور دو ليسي ميديوكر ما عرفش ما يكتب اسمه دونك لونسيان ما فيجي ليتيديون يخرج بيه يخرج فرغان ما عندوش باكاج بعد تعطي له تعطي له مثلا باش يخدم دونك كل شيء لاصق بلونسينيمون دونك تتحط غير لي ميديوك في لونسينيمون لو نيفو دو لونسينيمون دابا ما عندناش لونسينيمون مليح ما عندناش لونسينيمون مليح ما عندناش اشتك مليح ما عندناش ميدسان مليح خلينا نعطيك ان اكزومبل خليني نكمل لك ما عندنا والو دونك اوفا لالجيري كي عندو هي تروا باردون خليني نهضر هي تروا سيكتور فيتو داكور تروا سيكتور فيتو اللي انا نرجعو لهم
il y a d'abord l'enseignement, je suis tout à fait d'accord. Bien sûr, en parlant du renseignement. Après l'enseignement, je suis en deuxième position, la santé. La santé. La santé, on bat de l'eau, la gestion de l'eau. Vous le campez, subhanou. J'insinue l'agriculture, l'industrie et tout ça. Il y a trois secteurs vitaux dans lesquels il faut s'investir. Dis-le là. Je répare. Tout à l'heure. Vous avez dit, un exemple vivant. Attendez. Sur mon frère. Vous avez dit, Oulidi, je suis kabyle. On est tous kabyles. On est tous algériens. On est algérien. Tout ce qui peut nous sauver, d'accord. Bon, je vais donner mon avis. C'est l'immobilisation, c'est sortir coul flamme, coul l'orge au camel. Ce qui peut nous sauver, parce que moi, Tariqa Hadari, comme la marche d'Algérie dernière, ou Tarbouna Hawzala, ou Kharjouna, les représentants de justice en Algérie. Tariqa Selmiya ou Hadaria, il n'y aura pas de casse. Nous civilisés, pour donner un petit peu l'exemple. Je ferai autre matouansa. Touansa, c'est un peuple très vivant. Très bien. C'est un peuple très vivant. Très bien. Ils ont passé le Kimek, comme on dit, l'Arabie, un d'un homme, qui fait chien de terre, pacifiquement, sans casse. Sans casse, ils sont en train de changer. Et dis-le là. Même la politique étrangère, elle est nulle. نعطيك ام بيت اكزامبل هكا حنا كاين انتيري عندنا في البوليزاريو في الصحراء الغربيه لو ماروك لو ماروك اسمح لي الحليب الفكره تجوع والبراني ياكل مالك علاش انا البوليزاريو الماروك غاني لا تير وحنا اون غاني لومبر دو لا تير وحنا اون ايت ان تران دو ديبونسي دي مليار دو دولار بور اليمونتي ان بوبل صحراوي تري باسيف سان فو با دير كو صح سو سون نو فوازان ونعزوهم اي تو سا بصح راني قلت لك المغرب قاعده تستغل وحنايا قاعدين نمولوا c'est ça, en parlant d'éducation, je vais répondre au monsieur. Anna, mon frère, il a eu son bac avec mention très bien, sens exact. فهمش مع شيخ كي تي انتغريست واش قال له لقى روحو اكسكلو اونتخ طون لوي لا فيسي دوموند فيزا باغي دوفين زاتيتود لقى روحو اكسكلو جاتو الفيزا تاع فيزا ديتود اكسبتي في لونيفرسيتي باغي دوفين انجينيور ماجور دو بروما باغي دوفين انفورماتيسيان اللي اون تران دو جيري ان ايموبل لا ديفونس كور ديفونس 35 ايتاج ولا للامريك اللي زعك الخور روح سقسي عليه انا الكومون تاعو روح سقسي عليه سعيد واش ندير في الدار مون بير اسمح لي مون بير لا في سي زيتود فون 1957 باغ لي بير بلون ابيتو الى في لونسينيمون بوندون 45 ans en Algérie j'ai enseigné français je suis bien placé pour vous parler de l'enseignement mais on a chaque nous le il faut ils ont détruit كلش انا حبيت نقول لك il faut éviter ça اي هذه خارجيه وهما اللي نو نو سي سي لما في تنك انا بسيكوز داروها لا انا نقولك علاش مو شو بروماتيزي جو في بارلي بور مون بريزيدون نقولك علاش مو على 18 اون اي 24 اور انا كنت اسكن في الدشره 1200 جاري اسمح لي جابيت 1200 متر دالتيتود في الحرب ديجا سفرينا ما كاش لا بوليسيون ريان لا بروف انتوما القبايل عندكم كلش الميضه الجيري راكم عايشين رابين فيها كما يقولوا في الفيسبوك انتوما القبايل راهم يقولوا عليكم حاكمين الدولار حاكمين الجزائر باش ما تروحيش الكراني شوف باش ما تروحيش الكراني شوف نقول لك علاش موج اي دوله انا استعرف بلي اوفو بيتيتر بيتيتر بسيكولوجيكمون بيتيتر شويه تاع كيلكو À l'âge de 18 ans.
95, j'avais 18 ans, et une journée de je me suis retrouvé avec un fusil de chasse. Je te surveille, il n'y a personne qui va nous surveiller. المهم باش نعسى على روحتينا كملت لافير كملت لافير تاع الارهاب لا ديسيني نوا لاني بلونش قبل الارهاب كان لاني بلونش عام ما قريناش جيتي اكسكيوز ليكول فوالا ومن بعد ليزيفيرمون دو كابيلي دونك سي تو جينيراسيون ساكريفي مو دون ما تيت جي با مسيو نيكاز جو فو لو دي مسيو نيكاز جو فو لو دي جي با انفي كي مون فيس او بيان ماني سوبي سكو موا جي سوبي او بيان وليد هذا ولا نو انا راني الشعب الجزائري اي سون انتر هنايا اون ا فيكو نقولها لك لا فيريتي نقولها لك هكا دو بتي سكوند دو بتي سكوند شي كوبي وي بونجور مدام داكور وي جو كوم بري Il a dit ça? C'est qui a dit ça? C'est l'ancien ambassadeur de France qui a dit ça? Ah, il faut être précis, madame, si je peux me permettre. Non, non, vous n'êtes pas filmé, là, vous n'êtes pas filmé. Il n'y a que le son, vous n'êtes pas filmé. Si vous avez quelque chose à faire, faites quelque chose en dehors de Kadhafi, vous mettez Kadhafi sur le... Vous mettez... Je dis c'est au Tchadour, là. Voilà, vous t'expliquez à Mr. Marlin. Donc, là, comment on va faire? Qui fait assassiner? Avec qui foutre le bordel? Avec Kadhafi, on a ramené des questions à l'enfant. On a fait 150 000 morts. Et vous savez pourquoi? Il y a en 2020, M. Strauss-Kahn, enregistré, a sorti de l'émission de Franz-Olivier Gilbert. Il nous faut la Turquie dans l'Europe, comme ça on la tient. Aussitôt l'indépendance. Aussitôt l'indépendance du Kurdistan, M. Barzani est un ami d'Israël, le centre de هذه وين هذه؟ هذه في ميلا راك تشوف واش صرا عندها هي 5 جور تما ضربت السنتين لا؟ ها؟ نو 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 هذه طاحت حديده كبيره تسمى من الكاميون وين راحت؟ راحت ليكول مزيان 5 تاع الصباح شفتها؟ انا وليدي والله يقرا في الاخر في هذيك المدرسه وفي في لاكلاس هذيك اكزاكتومون هاي منين هبطت؟ هاي ليكول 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 وين؟ انا نسكن هنا اكزاكتومون نسكن هنا فكان حي عن مشاهد تأكدوا أن الوضع يتشابه في كل الأيام.
صافي عندها بالك هاد 5 وهي هكا ما دار والو ما خدم والو اه صافي واش مبالك انت يا راهم في الكلوب دو بان وما يتمتعوا ويجلسوا في الكوكايين ما يخلوا الشعب مسكين يسوق سعيد سعيد الشيخ الله يرحمه بوليفيا ها هو اللي هرد على المافيا انا ما ندعيلوش انا بالرحمن انا فيني جامي انا ثاني انا فيترون هذا فيترون شوف انا قال لي المال فيتور هذوك ما يديروا ندعيلهم انا كي موت يا جماعه صح لا من والو من عبد العزيز للسعيد القايد صالح للوالي الصغير اكبر عصابه رايت بها في الجزائر هذيك هي على تكر ونخلي ولادي انا ومرتي ونجي لهنا نتغرب في الغربه نحوس نروح نامبورتو او موند سي بون الجزائر نقول لك وين رايحه الجزائر رايحه الكارثه رايحه كيما سوريا والعراق والتقص ان شاء الله ان شاء الله هما يديو فيها تما خويا ما تكونش هذيك غير يساوي تكون كيما المانيا ان شاء الله كيما اسبانيا كيما اوروبا رشيد معليش نقول لك هو توجعوا درسوا يجي لهنا يدحشوا الناس يعطيك الصحه ميرسي تولي كيما المانيا تولي كيما اسبانيا تولي كيما الطليان هذاك الفيلم خلاص تاع العار المينيستر دو لا سونتي انا حاب نهضر المينيستر دو لا سونتي اللي تعاطف مع العقرب قال عقرب قرصه دكتوره جامعيه قال لك نو العقرب لو كان ما تظلمهاش ما تقرش تسمى ما غاتوش الاستاذه غاتو العقرب كاتاستروف الله يرحمها مسكينه اسمع انا احترم الناس اللي يشوفوا لي سينو نهضر له هضره اكبر من هذه اكثر من هذه رشيد معليش دير مو انا على يحيى اللي نهضر اسمع بوغ انا والله ما نقول له السفيه نقول لك السفيه الذي انتقى صاحب الرخيص اللي جاب السفيه هذاك اللي جاب على الرئيس باش جابوا يحيى انا باش نقول للناس اللي انا جديفون با او يحيى مي باش نهضر على او يحيى بزاف هالكلمه الناس اللي راهي تنتقد في او يحيى ولا لي جون كي كريتيك او يحيى انا ننتقد الشعب الذي صوت على الرئيس اللي جاب او يحيى ويحيى راهو مامور هذا ما كان ماشي هو البريزيدون انا اللي منعدي نوض على 4 تاع الصباح ويروح يفوت يعمر ليه الاخر انا النملي نوض على 4 تاع الصباح ويروح يفوت على الرئيس اللي جاب او يحيى ويحيى واربع موندات والناس ساكته هكذا انا او يحيى ماشي هو الرئيس انا اللوم انا نلوم هذاك اللي فوت على الرئيس اللي جاب او يحيى والسلام عليكم السلام ورحمه الله ما جابوش او يحيى جابوا لارمي سي لارمي كي ديسيد دوبوي لامبوندونس لانديبوندونس اون اجي سي لارمي وي رشيد مرشح ان شاء الله دابور شوف دابور نتفاهموا مع المعارضه بيدروا مترشح وحيد ولو كان ما بغاوش يستعقلوا وين هي المعارضه؟ كاش ما عندنا معارضه؟ ما عندناش معارضه شفنا دي كونديدا مترشحين للرئاسيات ويقول لك احنا مع فخامه الرئيس كريم هذه تدخل في الراس تمسخر بيا لوبوزيسيون ها؟ في كاتاستروف هو كونديدا ويدير في الحمله مع بوتفليقه عندناش معارضه ما بقاش واش واش الحل بالنسبه لكم كل شيء بالنسبه لكم الحل شو سي الحل يخرجوا لي جماعه الحل لازم يخرج بطريقه سلميه الحل يخرج الشعب العصابه هذه يحوزها كاع من البلاد يحوزوها بطريقه ديمقراطيه مع الفوط نورمال بيان سور ان شاء الله بيان سور بيان سور وانت لازم ترشح كل واحد كل واحد يتحاسب بارك الله فيك ان شاء الله يعطيكم الصحه ميرسي سمعت رشيد انت لازم ترشح 100% ماشي تقول لنا نرشح ان شاء الله ان شاء الله نستنى جونفي ان شاء الله ان شاء الله يا ربي وحنا رانا واجدين هنا ان شاء الله نعطيوك الدم
كل ان شاء الله الله يوفقكم ان شاء الله يا ربي رانا معك قاعد ان شاء الله يعطيكم الصحه ان شاء الله يا ربي رشيد كما راك تشوف الناس كره دير لي سيلفي مع البريزيدون بوتفليقه راك عرفتهم به فوالا فوالا سي بيان هكاك الناس يعرفوه كانوا ما يعرفوه تعرفوه ولا لا بوكونيسي كانوا جاني واحد دوكا قال لي البريزيدون كان ويحيى كي داروه في الالماني الالمان داروه براه البريزيدون قلت له نو هذا هو البريزيدون وعنده 85 عام ويروح بالدو غاس فوالا عنده 20 عام بلا دي جي اس تاع فرنسا فوالا وحاميته فرنسا هم الناس الكل تفرج فيها الناس فوالا فوالا كونيسي سي مسيو اسكو فو كونيسي Il parle tous anglais. C'est vrai? Mais Vina, je ne suis nationaliste que moi. Ma fille. Futur président de l'Algérie, Inch'Allah. Bien sûr, faut être ambitieux. Bien sûr. En démocratie, toutes les ambitions sont légitimes. Quand elle était jeune. Non, c'est bien qu'il m'en ait. Quand elle était jeune, elle disait viser la Lune, ça ne me fait pas peur. Donc viser l'Algérie. C'est encore plus simple, Inch'Allah. C'est à la portée de n'importe quel Algérien. Inch'Allah. Il suffit d'être droit et honnête. Et être patient. Inch'Allah, Rabbi ma'akoum. Amin, Inch'Allah. Merci à vous. Barakallahu fikoum. C'est gentil. Voilà, Fakhamat ou Raïs, il brille França. Eh bien, tu venais à la França. Il brille Val-de-Grâce, il brille Genève, il brille ici. La fille, il brille. Il brille, il brille Fakhamat. Oui. Comme il vous a invité. Oui. Oui, tout à fait, j'étais partout. Je vous salue avec plaisir, avec plaisir, Inch'Allah. Ça fait plaisir. Non, les gens sont là, ils sont là. Ils sont là. Ils sont là. Ils وراك سامبل راك دار اربع كاع ولا 9 شهور كاع كيف كيف عندنا زوج دولار نتكبروا على الناس يعطيك الصحه ميرسي بوكو صافي بليزير هذا هو بربي ان شاء الله البريزيدون تاعنا تاع البلاد تاع الجزائر ان شاء الله معاكم ان شاء الله وصافا با دير ان شاء الله الله يبارك يعطيكم الصحه ان شاء الله ما تطوري ان شاء الله شوفي البريزيدون ان شاء الله معاكم ان شاء الله والله عندنا الوقت كوراج كوراج كاين الحمد لله الله يمهل ولا يهمل يعطيك الصحه ان الله مع اصحاب الحق بارك الله فيك صافي بليزير ان شاء الله كي تجي البيضه انا معاك ان شاء الله فوالا غير انا اروح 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 هرب علاه هرب علاش يخافوا الناس الناس على تخاف كيما هكا علاش بيزار كمان والله سي بيزار الناس كراهي تخاف السلام عليكم الزول بزاف بيان صافا الحمد لله الله يهديك اهلا واش راك يا ولدي هيا جبت ولدي يبوسك اه كي شباب ما شاء الله كي راك داير بخير تعيط شحال في عمره شحال؟ دوز دوز الله يبارك الله يسجيك ان شاء الله المستقبل تاع البلاد ان شاء الله ان شاء الله ان شاء الله صافي بليزير ان شاء الله الخير ان شاء الله بيان سور ان شاء الله لازم لازم نشوفوك مع ولدي ان شاء الله شوف لازم نستقبل البلاد بهكاك الشبيبه تاعنا يكون عندنا مستقبل في البلاد ان شاء الله هذا لافينيغ تاعنا بيان سور لافينيغ ان شاء الله المستقبل ان شاء الله اه ماما يسموك يسموك واسمو سامي سامي خيار الناس مشرفين سامي فوالا صافي بليزير يعطيكم الصحة اه فوالا اي حيد دوكا الحمد لله بريزيدون ان شاء الله هكاك هكاك تعيش في البلاد ان شاء الله الناس الجزائر اهلا واش نعطوهم لا درا درا على روحك واش سعيد بوتفليقه هاو نوصل خوك هاو هاو نوصل خوك سعيد بوتفليقه يتمسخروا به في باري هاو سمعت الى الجيري كبيره عليك يا سعيد بوتفليقه فهمت والله غير كبيره عليك فهمت وعلى بالنا بلي بالصفه في الاقامه الجبريه على بالنا بلي بلي لي جينيرو تاع الشرق فهمت خمسه تاع لي جينيرو تاع الشرق هما يمشيو في الجزائر راك مع التوالو سعيد بوتفليقه راك ما كان والو ما خلاوهمش اي الحكم تاع 62 تاع 92 اللي سلختوهم عند الشعبه هم ولي ان شاء الله 2019 هم كاينين رجال ان شاء الله يولوه سمعت سعيد بوتفليقه انت كزيرو ما كان والو هاي وصلت خوك هاو هاو وصلت خوك تلعبها انت فايق كاع لي جينيرو لحقت لهم دواسه تاع نتاع الفساد هاو اللي حقت خوك هاو سعيد هاو سعيد راني قلنا لكم ونعاودها لكم لي جينيرو اللي حاكمين الحكم في موان سبتمبر وفي الصيف هذو هما اللي مشيو في الجزائر ما تخافوش يا ناس والله العظيم 2019 ما كانش عندها خمسه والله ما تكون ما من القايد صالح يا جماعه لا فان دو موا تاع نوفمبر سيجبدوا به سيجبدوا به الزربيه ما تخافوش والله العظيم راهي مسرحه 2019 ان شاء الله راهو ما كان والو
ما نسمعوا بلا بالهامل لا فساد لا والو. 2019 راهو راح ترجع الديمقراطية تاع 92 والله يا خوتي ما تخافوش والله ما تخافوا. الجزائريين تاعنا واللي باغي يقول هذاك وليد حركي تمنيت نكون وليد حركي باش نحكم الجيري. الجيري شكون حاكمها يا اخي؟ ولات الحركه وزير الصناعه السابق كيف سموه وزير الصناعه قبو الشوارب مش بابا حركي مش بابا حركي يزونا تاع نتاع حركي وبا حركي بن غبريت باباها ولا جدها مش حركي. وزاره التربيه ما كانش لي جار لي زار جيل اللي مشيو فيها ما كانش منها كاين سبعه دي فرونسي هما اللي مشيو في وزاره التربيه الجزائريه راهم مقيمين في شيراتون في الجي يدي 8000 يورو شاك موا. فيقوا يا شعب الجزائري راكو راقدين والله العظيم والله العظيم راهو المؤسسه العسكريه الحاليه القايد صالح سان غيان افواغ القايد صالح جماعه القايد صالح فاسد والجزائر كامل تعرفوا بلي سان فاسد عنده كرشو قد كذا عنده كرشو قد كما شدوا يا جماعه جنرال كرشو كيما هكذا. والله يا جماعه 2019 راهي فاريه 2019 ما تخافوش يا جماعه والله 2019 راهي الجيري ترجع لولادها قسما بالله العلي العظيم. لا سعيد بوتفليقه لا أو يحيى لا القايد صالح ما كان حتى جنرال فاسد تسمعوا بها يا جماعه والله العظيم والله العظيم اقسم بالله العلي العظيم غير الجيري رجع لولادها ما تخافوش خوتنا ان شاء الله كريم في كريم. السلام عليكم الزول يا سعيد بوتفليقه والله النهايه تاعك راهي قربت. يقول لي يرحم بابك الجيري قد قاره يحكمها سعيد بوتفليقه واش من ديبلوم واش من مستوى واش عندك يا خويا واش عندك حتى الناس تقول لك تمشي في الجيري. يا سعيد بوتفليقه انا نقولها لك من فرنسا ويقولها لك واحد شاوي راك تاكي الزيرو تاع اليزي كيف انت ما تستاهلش تحكم الجيري والجيري كبيره عليك وكبيره على القايد صالح وكبيره على او يحيى وكبيره على اي واحد فاسد باسكو علاش حنايا حنا ولاد العربي بن مهيدي ولاد عميروش ولاد حاسيبه ولاد العربي بن مهيدي ولاد الرجاله تاع الصح بصح قسما بالله العلي العظيم وقسما بالله العلي العظيم ونقولها لكم انا مشو ليزي تاع فرنسا ماشي تاع الجزائر تاع فرنسا ويفهموها ولاد الحركه اللي حاكمين الجزائر باللي والله العظيم ما كانش عهده خمسه ما كانش عهده خمسه ونقولها لكم يا سي بدوي وش دراك باش تحكم الجيري. السلام عليكم. بارك الله فيك. بارك الله فيك. في كيف سي رشيد لاباس؟ الحمد لله انت بخير. والله الحمد لله. دوبي كان تلاقينا في كان. دوبي لا بخومناد دي زونجلي رشيد انيس. يعطيك الصحة. كنت في الايروبور رشيد بديت كورسان مون بارناس جيت للجيري رشيد انيس. صافي بليزير والله يعطيك الصحة مرحبا بك. الو رشيد لي نوفيل لي نوفيل دالجي سون با بون رشيد. اللي يحكي المشكل. الو واش يقولوا رشيد سي لوفيسيو اوفيسيال. وي. على بالك لو موفمون كي ايتي اوبيري او سان دو لارمي ناسيونال رشيد. Au départ, c'était des cadres, comme on dit, qui ont été en fait placés par Abdelkader Malik. Au début, c'était les pros, Rachid. Voilà. Mbaad Rachid, fil hamla, il s'est avéré que des généraux susceptibles de ne pas être d'accord pour le cinquième mandat ont fini par être écartés, Rachid. Mais non, Tafar, etc. Il paraît, Rachid, apparemment, à la lecture des nouvelles, le cinquième mandat est inévitable, Rachid. Pour le... Il y a un compromis, en fait, Rachid. Dans l'arabie, il y a une manne tout à fait, les gens de la femme, bien ou la blé, bien et dire. D'ailleurs, Rachid, il y a un compromis, Rachid. Amen. Entre Saïd et Gaïd Salah. Voilà. Avec des couleurs, Rachid. Il y a un compromis. Ouais, les partis, c'est des satellites. هذا واش يقولوا رشيد واللي كان عنده الشك رشيد في البوفوار بوليتيك اكتويال بالك هذا الشيات هذاك داك سيتيرا يسيفي دو لير لي ديكلاراسيون تاع برنار باجولي رشيد لونسيان امباسادور دو فرونس الجي مدير تاع مخابرات مدير تاع مخابرات تاع فال دو غراس تاع فال دو غراس يقول لك لو بوفوار الجيريان يموميفي رشيد كيما فرعون فوالا دونك سي تري غراف رشيد وهذه هي والحل الحل رشيد اون موبيليزاسيون بصح رشيد موبيليزاسيون جينيرال في الجيري ابارامون الي بو بروبابل رشيد
peu probable. Alash, Rachid, pour de différentes raisons. Rachid, il y a de la résignation, il y a de la corruption, il y a les jeunes qui ont bénéficié d'Ansouage à la BAC, ils étaient menacés, Rachid, à chaque fois. Ils ont dû faire le carte à Tarbat, mais ils ont dû faire le premier. Le premier jusqu'au 31 octobre, ils ont dû faire le carte à Tarbat. Voilà. Ou les analyses, qu'est-ce qu'ils donnent, Rachid? Il ne peut pas y avoir Zahma, des troubles à l'ordre public, Zahma de... d'une forte ampleur, Rachid. Ce qui est sûr, Rachid, avec la déliquescence du pouvoir, il pourrait y avoir un taux de criminalité, Rachid. Voilà, Rachid, pour l'Algérie, un taux de criminalité très très important, Rachid, à l'avenir. Voilà. Donc ça veut dire que ce n'est pas des choses positives. Ce n'est pas des choses positives, Rachid. Voilà. Donc. Ou fil Askar, parce que je suis salih et les bonnes chères de blad. Fil Askar, Rachid, je te réaffirme les mêmes propos que j'ai tenus à Nice, Rachid. Au jour d'aujourd'hui, Mandnash, un chef d'état-major qui peut prendre des décisions, les généraux en 92, Rachid. Bon ou pas bon, ils ont pris des décisions, Rachid. On peut en parler, on peut discuter. Mais ceux qui étaient à la tête de l'armée avec le Wokta Rachid, c'est des décideurs. Lyon, Mandnash, un général décideur. Rachid. Mais il est influencé, Rachid. Rachid, il paraît deux de ses enfants, Rachid. C'est des milliardaires qui sont en fait, Rachid, qui font partie du FCE, Rachid. Il s'est senti plus ou moins mouillé, Rachid, dans les affaires. Et du coup, il est influencé par Saïd. Abak Saïd, c'est l'oligarchie, Rachid. C'est pour ça, aujourd'hui, Rachid, je ne pense pas que Gaïd Salah, il peut prendre des décisions. Il est peu probable, Rachid. Donc, le peuple, il a qu'un واحد Rachid, mais encore, les généraux Rachid qui pouvaient changer la donne, ma cache homme de l'armée, Rachid. Il a cache واحد balak, Rachid, cache واحد non providentiel, peut-être, mais. Balak Chaboua providentiel, là. Qui m'a 91 ou 91, le Chab vota. Ou le fils d'Aha. Ou ma chalaouche yahkum. ما خلاوش يحكم رشيد هذاك الوقت وقتلوا 200 ألف جزائري مساكين ربي يرحمهم سي بلو لي ميم لا ميم دون رشيد والله سي بلو لا ميم وي مي كون لو بوبل فوت سا بوج كون لو بوبل فوت رشيد بيان سور مي لو تو دابستونسيون على بالك كي ا شاك فوا انا شفنا لي les législatives les dernières Rachid mais parce que le Mouarrada il y a les khadat le chab fani à la même on se fait à la même mais qu'est-ce qu'on a Rachid pourquoi ils veulent pas un candidat du consensus Rachid à la même Rachid je sais pas Rachid parce que qui va la mafia a un candidat à ce cadre ou qui va le Mouarrada taqfa machallah ou tout ça mais on se fait à la même le Mouarrada Rachid elle négocie des postes des quotas etc donc c'est le Mouarrada qui était Rachid on a droit à l'ouaga كانت لارسيدي ولا فافاس رشيد ايزون ايتي لاميلي ومن بعد خرج واسمو مو جي بوكو دو ريسبي بور لوي رشيد بنفليس كيف رشيد يعني بنفليس توجور لا ايلي توجور لا مي باغي رشيد ايلا دي زوبستاكل اي سي كيل جور دوبستاكل واش مشاكل عنده واش مضغوطات يكون عنده عنده رشيد بنفليس فاهمناش فيا Rachid, Bouflis, il est plus ou moins. Il n'est pas libre de ses mouvements, Rachid. Voilà. Il n'est pas tout à fait libre de ses mouvements. Ou fil blad, là, Bédis Belé, chkoul li rachur. Wesh me siyasi ou le mara ou rajel li rachur fil jazir. Chkoul. Alors bon, Rachid, Kaina mara hurra, Bouraoui, elle est libre, Rachid, qui m'a. Wesmo. Pardon ? Ouais, non. Les militants des droits de l'homme. Les militants des droits de l'homme, Rachid. Mais femme et homme politique. Femme et homme. Benflis, il est libre, Rachid, mais il a des obstacles, Rachid. Bouraoui et puis Ousmoul. Benbitour, Rachid. Mais je sais pas, Benbitour n'a pas trop de nouvelles de lui, Rachid. Benbitour, en ce moment. Je sais pas pourquoi, mais. Hamroche, je pense pas, il n'apparaît pas dans la scène politique en tant qu'actif. Mandage. Peut-être il est en retrait. Anan Olek Rachid, il a de dire, si tu. Un sursaut, Rachid, Balek, un sursaut. Inch'Allah, Gafi Rahbalid Felid, Inch'Allah. Madame, d'où notre présence. Voilà, Galid Felid, voilà, je montre les compatriotes. Voilà.
les compatriotes, c'est bon, c'est bon, voilà, c'est bon. Voilà, c'est bon. Voilà, Fakhamatou. Fakhamatou, ça va être le français. Unification, Serrac. Voilà, Serrac. La Kouna Goula, ça va être le français, car elle est وزادوا بهدلوها على الدار هذيك هي اون روين رشيد غدوه ان شاء الله وجده غدوه صباح ان شاء الله للصباح في وجده قدام الدار تاع فخامه الرئيس ونقولها باللي نشريها ونسقمها ونقلبها متحف ان شاء الله دير رينوفاسيون رشيد بيان سور باسكو هما على بالك يسرقوا الدراهم بصح يخبوهم هنا ما بغاوش يعني نورمالمون واحد عنده دار زاد فيها يتهلا فيها صح يتهلا في جدود صح حتى هو لا ما عنده لا الدين لا الدنيا كاتاستروف. ان توكا بارك الله فيك. الله يبارك فيك رشيد. يعطيك الصحة. الله يسلمك. عايشك، قلت يا أختي واش رأيك فخامات تاعنا؟ الله يرحمها لك. الله يرحمها. صارمين بهدلوا به هنا فرنسا. بهدلوا به هنايا. مدير تاع مخابرات بهدلوا كراب كارثة. عينا ديجا نشوفوا ان كادر، حتى في الجامعة ان كادر صغار. حتى أنا كان رئيس حي. كيفاش نشوفوه نجم هكا ما يحضر ما يتكلم ما والو حنا ما سحقوش راس كيما هكا سي فغي رئيس تاعنا نبغوه هيتو مي فوالا صاي كملوا الوقت تاعه صاي هذا هو حده ابخي الجزائر هي ضايعه كنا في لاجيري انا ديجا ملي ديماريت منا في لايغوبور مع ايغلازيغ داروا لي لا ميزير علاش؟ علاش الولادي؟ هادي لا دوزيام فوا يديروها لي وعلاش لاتوريزاسيون تاع ولادي نديرها في لاميري وي كي ديتها لهم ما قبلوهاليش قالوا لي قديريها هنا ويجيبوها جا وحدين كانوا واحد دو فام كانوا تما عندهم ولادهم مع دي فرونسي فاتو نورمال انا قالوا لي نو اوبليغاتوار يجيبوهم كان شي نسى ردوهم جوست على جال لاتوريزاسيون ما تفوتوش كي درتي راه باش جيتي اوبليجي نعيط لهم يديرها لي سور بلاص Aïe, aïe, aïe. En plus de ça, normalement, l'autorisation de la mairie, elle est plus valable, elle est légalisée. Voilà, après, je sais, tu sais, que ce soit le mariage, je suis à l'hôpital, je suis à l'hôpital, en urgence. Voilà, on a le cœur, on a le cœur, on a le cœur, on a le cœur, on a l'hôpital, on a le partout, on a le Franchement, الرشوة راهي بارتو راهي كيما السلام عليكم فريمون الجزائر ضاعت الشعب تاعنا راه عندنا الجهل بزاف الناس اللي قلها تكون واعية كيفاش هاد الناس اللي راهم يحرقوا الناس كيفاش راهي تموت كيفاش يرزقوا بولادهم حنا ما نقولوش ما تهاجروش هاجروا على رسالكم مي يهاجروا نورمال بالفيزا مي ماشي تحرقوا وتخلوا والديكم محروقين وانتم تموتوا بهذه الطريقة هذا كل شيء حرام على بالنا الا راح عندكم الكوراج وتريسكو بعمركم كيما هكا ابا نقول لكم ريسكو في بلادكم ووقفوا ديروا لي تفلي حنا وني باسو لي دير ما نبغوش الخير بعد انا بعد حنايا اصلا الشعب راه يأيد في هذه الحكومه تاعنا باش يكون هذا الفساد على خاطر حنايا اصلا شفت الحكومه كيفاش راهي تتصرف الشعب حتى هو حاشا اللي ما يستاهل ما نقولهمش كلهم مي الشعب راه يتمشى بنفس الطريقه هو ثاني بالمعرفه هو ثاني هو تاني يبغي يلقى يكون واحد اللي يعرفه يلقى تكون الرشوة يلقى تكون اي فوالا هي بسلامة رشوة يعني اي فوالا كاين فرونشمون الجزائر راهي ضايعة بزاف الشركة عندنا بزاف نقولوا الله يهدينا نقول الشعب فيقوا وحتى اللي تكونوا ديروا هذه الوقفات السلميه الا تكونوا واعيين ما تدخلوش في الجد تاعهم وتضربوا حتى لو كان واحد فيكم تعداوا عليه وضربوه ما تكملوش انتم تبقاو تضربوا وتقيسوا بالحجار ايتو سيو كيفاش تكونوا الوقفه السلميه تكون فريمون سلميه ولا لازمنا نديروا ليد في اليد و جو سي با وما نش قابلين هذه العهده الخامسه وان شاء الله معك انتيا وبربي ان شاء الله ان شاء الله معكم كاع ان شاء الله اليد في اليد ان شاء الله اليد في اليد وفيك بارك ربي حفظك صحيح ميرسي بوكو صحيتو اللي بغى يهضر نكملوا مع الجزائر تاعنا راه جايينك ان شاء الله هيا هضري على البلاد هضري ان شاء الله ان شاء الله لا جينيس تاعنا تفيق وتنوض ان شاء الله يهديني خدم الكارطه تاع الفوت ان شاء الله من الغدوه حتى 31 اكتوبر ان شاء الله 31 اكتوبر ان شاء الله وناتون فو مسيو لاكاز فو فات لا بروف ما تعطينا باش نعاونوك لي بابي باش نمدوهم شي با كيفاه نديرو شوفي دابور قولوا كاع الناس اللي ما خدموش كارطة تاع الفوت من الغدوة ان شاء الله 1 اكتوبر حتى 31 اكتوبر يخدموا الكارطة تاع الفوت باش يقدروا يفوتوا في افريل 2019 ان شاء الله في كاع لي كونسولا في الفورميلاغ نو بارطاجي بور لي جون البلدية ديريكت شوفوا البلدية في البلاد ودار كونسولية نورمال عادي
ici. Le formulaire t'a dit à partir de janvier, Inch'Allah. Chlal mettouhom, nous bénévoles. Y'a t'ex saha. Barakallahu fikou fikou. Inch'Allah, l'Algérie t'changea. Inch'Allah, notre président sera M. Rachid. Inch'Allah, b'akoum, Inch'Allah. Y'a t'ex saha. Bonjour. Je voulais vous poser une question, M. Lekaz. Est-ce que vous vous présenterez pour les élections présidentielles algériennes? Alors, jusqu'en janvier, je vais faire le maximum pour qu'on ait un candidat unique de l'opposition. هذا هو الهدف تاعي، باه يكون مترشح واحد تاع المعارضة. ولو كان ما بغاوش يستعقلوا، en janvier inshallah نترشح للتبارب ان شاء الله. Voilà, si vous vous présentez, je serai la première à voter pour vous. بارك الله فيك يا حاجة. Merci beaucoup. Toute ma famille va vous suivre. On le met dans les boîtes de lettres. Merci beaucoup. يعطيكم الصحة. Merci pour votre confiance. يعطيكم الصحة. Merci beaucoup. Rachid, juste حاجة بغيت نسيتها بغيت نقولها لك. من سالي البروبليم مع أكلازيغ. أبخي كي طلعت في الطيارة. أنا دابست معاهم. دابستية. دابست معاهم. دابستية. في الهدرة ما بغيتش نسكت لهم باسكو الظلم قلبك ما خلاكش ما يخليكش تسكت على الحق نساو ولاو يبكوا باش ما يفوتوش مع ولادهم وخلصين البي ديجا البي تاعنا غالي ابخي من انا زعفت قلت لهم بون انتم اكلازيغ انا قلت ما نروحش مع الجيري سراقين نتو ما غاديش نروح معاهم اكلازيغ ولاد كيف كيف قلت لهم الوغ انتم اونكور بيغ الوغ قلت لهم لا بروشين فوا جو يالي افيك الجيري تعرف واش قالوا لي اللي خدموا باكلازيغ قالوا لي با الجيري سي اونكور بيغ قالوا لي هما اكبر سراقين قلت لهم ما راكم تخدموا كيفهم قالوا لي حنايا كلشي سراقين كاع اللي يخدم كاع الجزائريين قالوا لي سراقين هادو الناس اللي خدامين في اكلازيغ نو حاشا ولله اش اللي كاع جزائريين نو شوف خويا انا ما نقولش كاع توجور ما نجمعش مي راني نحكي لك الميساج واش قالوا لي في اكلازيغ فوالا بارك الله فيك مي انا جامي نجمع في العالم كله ربي خلق وفرق مادام كاين جنه ونار كاين انسان مليح وكاين بارك الله فيك في بعض الاحيان يكونوا خوت وما يكونوش كيف كيف ابخي من تحت خاوات تعيط له الدار مبيناتهم ان شاء الله تكون دنيا نورمال عادي حاجه وبشفع عليك ها هو غيتابليسمون مي جوست انايا جو في ليغ هدرت غير واش قالوا لي في اكلازيغ وهذا الشيء اللي راني نقول فيه على خاطر انا ثاني درني من قالوها لي اي ابخي من طلعت للطياره زادوا نقصوا فيا حطوا لي ولادي بعيد انا في جهه ما بقاوش يخلونا مع فرانشمون داروا لنا ميزا فرانشمون الجزائر راهي ضايعه يلق هاد العهده الخامسه راهي غلب لا راعي نومي بزاف بزاف سي تخوف هاد الجيل هذا اللي راه دروك صايي الله يرحمه راحيتو مرحبا يعطيك الصحه ان شاء الله شوف دابور ان شاء الله من جانفي ان شاء الله ندير ماكسيموم باه يكون مترشح واحد تاع المعارضه الجزائريه ولو كان ما بغاوش يتفاهموا ان شاء الله ان جانفي نترشح ولي سيناتور تاعك كيفا؟ ابارتي دو جانفي ان شاء الله تلحقوا بعد مره ولا معاكم ان شاء الله شوفوا معاكم ان شاء الله يا معاكم ان شاء الله ديش يد واحده ما تصفقش على بالك اليد في اليد ندوها ان شاء الله طلع لازم عطينا الفورميلير باش نمدوهم للناس كاين اللي ما يعرفوكش نهضوا انا بيرسونيلمون نهضر في لي مارشي في فيسبوك بارتو مي فو فو لي فورميلير تري بيان مي بور لانستون جوسكو جانفي اون موبيليز دابور بور كوم دي لافيني لي بواط دو ليف بارتو باش لي جون سيرتو نكونوا اليد في اليد وكنت باغي نروح لروحي باش نديرهم طريح روحي نديرهم عند ان فوتوغراف قال لي ندير لك جيبي لي لو نو فانا جيبي لي كوش انا ندير لك يعطيك الصحه ونديرها تبع صحيح ودي على بالي بك يعطيك الصحة سويا بي باسيونس برك وان شاء الله نبداو الحملة ان شاء الله اوكي ان شاء الله ربي ان شاء الله ربي ان شاء الله سعد دال البريزيدون تاعنا ربي بلا سلم بلا المشاكل بلا العنف بلا والو الجيريز ما تبدل ولا جيناس يزيد معاها تنوض فوالا لازم يكون سلم سلم عليك بيان سور افيك بليزير مرحبا بك سمحنا اللي صار لك في تونس هذاك النهار معليش معليش اللي فات مات اللي فات مات الله يهديك اللي فات مات لا وسلم عليك راكم كاع خوت كاع رانا كاع خوت يعطيكم الصحة الله يخليك شوف احنا ما عندناش مشكل مع الشعب التونسي عندنا مشكل مع السلطات اللي راهم يتبعوا في المافيا تاع الجزائر الله يهديك يلا مرحبا بك يعطيكم الصحة بارك الله فيكم صحيتو والله يجزيك خير هو مش مهربان هو قلت له كان منتخبات في فرنسا دفعت عليهم وشفت ديما تبعك في اليوتيوب بارك الله فيكم الله يجزيك خير ربي يحفظك امين ان شاء الله كل جميع ان شاء الله يعطيكم الصحة في لاباس ان شاء الله انا شخصيا depuis 97 à ce jour je sais pas pourquoi كنت
فلارمي 97 في 21 عام حتموا لنا قالوا لنا لازم تفوتيو الوقت هذاك كان زروال قالوا لنا كي تخرجوا لازم تحاسبونا في الجيش لي كوك الجيش كان يفوت depuis 4 j'ai perdu confiance avec la guerre mais aujourd'hui معاك انت pour la première fois depuis 21 ans dans la mort ça fait plaisir. Je vous le dis 21 ans, on vote déjà. Ni Anna, ni Ima, ni Khawti, moi je vote pas. Parce qu'on ne croit plus. Mais avec vous, il y a Rush Haromak. Pour l'instant, jusqu'en janvier, je vais. C'est quand même que je suis le bachou, il y a Djouch. On a Ammar Libye sur Ammar Koulouch. C'est quand même que je suis le bachou. On a dit qu'il y a un ou l'un ou l'un ou l'un ou l'un ou l'un مركبة كلش عندك عندك المشاكل عندك المشاكل اللي حب واحد يضربك ولا عيط لي انا عيط لي شكون ضمن موعد اللي يجي يضربك عيط اقسم بالله العظيم والله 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 هذاك اللي ضربك هذاك والله خليني دق بيلي خليني دق بيلي خليني دق بيلي شوف بيلي ويتجبل والله والله يدنا ليك والله غندبحوا منا الاحلى سلبيه على بالك ها يا سيدي ولو يسمع فيا نقول نعطيه لادريس تاعي نقول له يجي نروحوا الباك نروحوا البوت بولوني واحد ما يلقانا تماك انا وياه سامدي بروشان انا وياه 16 يا سيدي جي 41 نحي البيريه تاعي انا وياه حنا نبقاو سلبيين ديمقراطيين وحضاريين ما نديروش كيما هما باسكو جاي ضربك انت جاي نو جاي ضربك انت باسكو انت على باله بلي كيفاش مو ماشي راجل تاع علم ضربوه روح ضربني انايا روح ضربني انايا روح ضرب واحد صحيح ضرب واحد مريض في راسه وواحد كره من الاخر جا عندك يضربك انت سي تو سكيب نو Je vais dire, l'ignorance, écoutez, l'ignorance a ordonné à la violence d'agresser la science. Très bien, barakallahu fik. Allah ghani ktib hadi. Hatta fi ayni wakh. Hayya hayya sajnouha ga3 nas. C'est là. Je suis chez vous. Oui, Voilà, ah, comme tu vois, l'Algérie, l'Algérie, machallah. Les femmes, c'est l'avenir de l'Algérie. Inch'Allah. Salam, est-ce que vous êtes là? Ça va, ça va. Bien. Ah, vous êtes bien entre femmes là, machallah. Bien. Arwah, arwah, normal. On est là, Rachid Nekas est là. Inch'Allah, y'a t'es comme ça, c'est gentil. On a ton président, Rachid Nekas, c'est notre président, Inch'Allah. D'accord, Inch'Allah, y'a t'es lié. Voilà, y'a t'es lié, Inch'Allah, y'a t'es comme ça. Ça fait plaisir. شكون اللي قال بلي حنا يا مرنا سلبيين؟ حنا يقولوا تديروا في الفتنة ولا مانيش عارف، سي بيزار هذو ها؟ سي انكرويابل ها؟ حنا وني باسيفيك الحمد لله. فوالا. قانونيين. فوالا يا دي مصا قانونيين نورمال. سلميين ديمقراطيين. أهلا واش راك خير خير الناس تعرف خير. صافا شوية بخير. آه كاع ولاد الجزائر كاع ولاد الجزائر. فوالا يا دي مصا. إن شاء الله. هلا دوكا دوكا هذا نجي عندكم ان شاء الله على بالك ان شاء الله في وجده ان شاء الله يعطيك الصحه بارك الله فيك صحيتو صحيت سي رشيد سر الشعب يجي يشربوا معك لاتاي ان شاء الله هذيك فيزيا ان شاء الله خليفي سي
بيان سور تحيه الجزائر بيان سور تحيه الجزائر تحيه الشعب الجزائري الجزائري يا نوفو وبركيكم الرقاد كل كرطات على الفوت ان شاء الله والله رشيد السباب pour eux pour les qui est des hôpitaux l'économie algérienne etc هما راكدين يا حي كي تنوضوا نوضوا كل مع بعضاكم هذوك لي ميليتير مساكن نوضوا حدهم لي بروفيسور نوضوا حدهم لي ميدسان نوضوا حدهم فاهموا ديروا ان دات ونوضوا فيها اكل كيما راكم سلميين ان شاء الله يعطيكم الصحه ايوا ديروا التمر بالايام رشيده رشيد فيف لالجيري ليبر اي انديبوندونت ان شاء الله يعطيك الصحه الحاجه مع عين مراد اي مع الجزائر توس بور اروحوا كاع من هنا اروحوا كاع لي هنا اروحوا دوفون دوفون اروحوا من هنا اروحوا رشيد احبس احبس اروحوا لي ثاني شعير اروح اي صحي هيا روحوا كاع من هنا اروحوا رايح الله يشفيك اروح عند الله ديريكت هيا على الشفافيه على بالكم سام قدام لي فام دافون بونجور اسكو فو كونيسيس مسيو Il s'appelle Abdel Aziz Bouteflika. Il vient se faire soigner à chaque fois dans l'hôpital militaire français. Aujourd'hui, la France va tomber. Voilà. Pourquoi c'est normal? Il y a tous devant. Expression de le dire. Oui, oui. C'est triste, hein? Donc, la France soutient les dictateurs en Algérie. Exactement, vous avez raison. Allez, bon courage! ايوا والله نكشفوهم هذو لا مافيا اها تحيه غردايه تحيه غردايه 47 تحيه غردايه تحيه مشريه هي كاع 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 ان شاء الله ان شاء الله المستقبل ان شاء الله لا لا جاي بوسك على جالك الحمد لله اروحوا بالله اروحوا جيت قلت بالله اروحوا اروحوا مرحبا بكم لي زالجيريان اروحوا بنا اروحوا شوفوا لي زالجيريان شوفوا دينا زلات الماحقات والدماء الزاكيات الطاهرات والبلود اللامعات الخافقات في الجبال الشامخات الشاهقات نحن ضمن في حياتي او ممات وعقدنا العزم أن تحيا الجزائر فاشهدوا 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 تحيا الجزائر رونديفو سابدي 6 اكتوبر à 16h devant la maison du tueur سعيد هاني سابدي 6 اكتوبر à 16h devant la maison du tueur سعيد هاني 15 بولفار فيكتور هوغو بارك الله فيكم وتحيه الجزائر ان شاء الله ان شاء الله يعطيكم الصحه